أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. كتاب صلاة التراويح. بۇ تاراۋىھ نامىزىنىڭكى ھۆكمىنىڭكى ۋە يولغا قويۇلۇشىنىڭكى بايانىنىڭ ئۈستىدىكى كىتابتۇر بۇ، دەيدۇ ئەمدى. يەنى تاراۋىھ ناماز. ئەمدى تاراۋىھ ناماز مانا رامىزاندا ئوقۇلىدۇ. شۇڭا ئىمام بۇخارىي بۇ نامازنىڭكى ئۆزىنى كىتابۇ ساۋم، يەنى روزىدىن كېيىن، يەنى روزىنىڭكى ھۆكمى قانداق دېگەن مۇشۇ كىتابتىن كېيىن تاراۋىھنىڭكى نامىزىنىڭكى كىتابىدۇر دېگەن شۇ سەۋەبتىن كەلتۈرۈش سەۋەبچى شۇ. ئەمدى تاراۋىھ دېگەن ناماز پەقەت رامىزاندا ئوقۇلىدۇ. رامىزاندا ئوقۇلىدىغان ناماز. مانا شۇ ئېتىبار بىلەن مانا روزا ۋە رامىزان ئايغا ئالاقىدار بولغان مەسىلىلەرنى دەپ بولغاندىن كېيىن، يەنە شۇ رامىزانغا ئالاقىدار بولغان يەنە بىر مەسىلىلەر بار، ناھايىتى مۇھىم. ئۇ قاۋۇ، مانا رامىزان ئايلىرىنىڭكى ئۆزىدە ئوقۇلىدىغان تاراۋىھ دەپ ئاتىلىپ كەلگەن بىر نامازچۇ بار. ئانداق بولغاندىن كېيىن بۇ تاراۋىھ دېگەن نېمە دېگەن گەپ؟ تاراۋىھ، راۋاھا يۇراۋۋىھۇ تەرۋىھەن، تەرۋىھەتەن دېگەن مۇشۇنىڭكى نېمىسى ئۇ؟ جەمئىسى. بۇ ئەسلى تاراۋىھ تەرۋىھەتەن دەپ كەلگەن ۋاقتىمىزدا مەسدەر مەررە دەپ بىر قېتىم راھەتلەندۈرۈش دېگەن مەنىدە بولىدۇ. بۇنىڭكى جەمئىسى تەرۋىھات. ھەم شۇنىڭدا تاراۋىھ دەپ مۇنداق نېمە قىلىدىغان گەپ، كېلىدىغان گەپ. ئەمدى بۇ راھەتلەندۈرىدىغان ناماز، يەنى راھەتلىنىدىغان ناماز، يەنى ئۆزىگە ئۇ ئادەمنىڭكى ئۆزى جاپا تارتىپ كەتتى، بىر قەدەر راھەتلىنىدىغان، راھەت كىرگۈزۈپ، ئاندىن كېيىن يەنە باشلايدىغان نېمە ئۇ؟ ناماز دېگەن گەپ ئەمدى. يەنى راھەتۇننىڭكى نېمىسى بولغان بولىدۇ؟ ئۇ شۇ يەردە كەلگەن بىر ئىسىم. يەنى راھەت ناماز، راھەتلىنىدىغان ناماز دېگەن گەپ. بۇ قانداق بولۇپ راھەتلىنىدىغان ناماز بولىدۇ دېسە، مانا بۇ نامازنىڭكى باشتا يول قويۇلۇشنىڭكى ئۆزى، مانا يول قويۇلۇشنىڭ ئۆزى ئادەتتە مانا تۆت رەكەت ناماز ئوقۇپ، ئوقۇغان ۋاقتىمىزدا بۇ نامازنى تازا، يەنى ئالدىرىماي، ناھايىتى خۇشۇ، تەزەررۇ بىلەن، مانا قۇرئانى كەرىمدىكى ئوقۇلغان ئايەتنى ناھايىتى جىق ئوقۇپ، مانا 50، 60 دېگەنلىدەك، مانا شۇنداق ئوقۇغاندىن كېيىن بۇ ئادەملەر ھەم رۇكۇنىمۇ، ھەم سەجدىنىمۇ شۇنداق ئارام، يەنى ناھايىتى ئۇزۇن مۇنداق قىلىپ ئوقۇغاندىن كېيىن، شۇ ئېتىبار بىلەن بۇ تۆت رەكەت نامازنىڭكى ئۆزىنى ئوقۇپ بولغان ۋاقىت ئوقۇغۇچىلىك بىر قەدەر ئىنسان بولغاندىن كېيىن جاپا، يەنى راھەتسىز بولۇپ قالغان گەپ. يەنى سەل ئېغىر كېلىدىغان گەپ. شۇڭا ھەر تۆت رەكەت نامازنى، يەنى ھەر ئىككى رەكەتتە بىر قاتار سالام بېرىپ، ئۇنىڭدىن كېيىن يەنە ئىككى رەكەتنى ناماز ئوقۇپ، يەنە سالام بەرگەندىن كېيىن، ئاندىن كېيىن راھەتلىنىۋاراق، يەنى ئاشۇ ئوقۇپ بولغان يا ئىككى رەكەت ناماز ئوقۇغان قەدەر ئولتۇرۇپ، يا زىكىر تەسبىھ ياكى تەبلىغ بىر نەرسە كىرىش ئارقىلىق سەل ئولتۇرۇپ راھەتلىنىپ ئوقۇيدىغان بىر ناماز. مانا مۇشۇ ئېتىبار بىلەن بۇ نامازنىڭكى ئۆزىنى نېمە دەپ ئاتالدى؟ تاراۋىھ نامىزى دەپ نېمە قىلدى؟ بۇ نامازنىڭكى ئۆزىنى مانا ئاتالدى. ئەمدى بۇ تاراۋىھ نامازنىڭكى ئۆزى رامىزان ئايلىرىنىڭكى كۈندۈزى ئەمەس. بۇ نامازنىڭكى ئۆزىنى مانا جامائەت بىلەن بولۇپ كېچىلىرى، يەنى خۇپتەندىن كېيىن تاڭ ئاتقۇچىلىق بولغان ئارىلىقتا ئوقۇلىدىغان نېمە ئۇ؟ ناماز. مانا خۇپتەندىن كېيىن ئوقۇلۇپ، ئوقۇغاندىن كېيىن ئۇنىڭدىكى بىر مەزگىل قىلىپ بولغاندىن كېيىن، ئۇ سەلەپلەرنىڭ ئادىتى شۇ. ئۇنىڭدىن كېيىن ئازراق ئارام ئېلىپ، ئۇنىڭدىن كېيىن كېچىسى تاڭ ئاتاي دېگەن ۋاقىتتا قوپۇپ، يەنە ئوقۇپ، يەنە مۇشۇنداق قىلغان ناماز. بۇنىڭكى ئومۇمىسى ئاندىن كېيىن تاراۋىھ نامازى بولىدۇ. ئەمدى تەھەججۇد دېگەن بىر ناماز بار. بۇ تەھەججۇد كېچىنىڭكى تۈنتەڭدىن كېيىن ئوقۇلغان قايسى ۋاقىتتا بولسا، مانا يىلنىڭكى بۇ نامازنىڭ ئۆزى تەھەججۇد بولغان بولىدۇ. ھەم بۇرۇنقى ئوقۇشنىڭكى ئېتىبارى بىلەن تەھەججۇد ناماز دەيدىغان بىر نېمە بار، ئادەت بار. ئەمدى كېيىنكى دەۋرنىڭ ئۆزىدە بۇ تۈنتەڭدىن كېيىن، يەنى كۈن، نېمە، تاڭ ئاتاي دېگەندىن كېيىن، مۇشۇنداق ئوقۇلغان نامازنىڭكى ئۆزىنى تەھەججۇد ناماز دەپ نېمە قىلدى، ئۇنى بەركەتتى. ئەمدى بۇ تاراۋىھ نامازنىڭكى ئەسلى يول قويۇلۇشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىچۇ رامىزاندىچۇ ئوقۇغان. بۇ نېمە ئۈچۈن بۇنداق ئوقۇيدۇ؟ ئەمدى بۇنىڭدا تاراۋىھ نامازنىڭكى مانا قۇرئانى كەرىمدە بۇ يوق. قۇرئانى كەرىمدە يوق دەيدۇ. ئەمما بىز قۇرئانى كەرىمدە بار دەيمىز. چۈنكى قۇرئانى كەرىمدىكى جىق ئايەتنىڭ ئۆزىدە ئاللا تائالاغا ئىبادەت قىلىش، زىكىر قىلىش، تەسبىھ ئېيتىش، ئىستىغپار ئېيتىشتىن ئىبارەت بولغان مانا بۇ، مانا ئىبادەتلەرنىڭ ئۆزىنى ناھايىتى جىق قىلىشقا نېمە قىلىدۇ؟ تەكىتلەيدۇ. تەكىتلىگەندىكى بۇ ئېتىبارى بىلەن كۈندە بەش ۋاق ناماز ياكى ئۇنىڭ بىلەن بىرلىكتە يەنە سۈننەت راتىبە دېگەن بۇ سۈننەت ئوقۇساقمۇ، لېكىن كېچىسى كەلگەن ۋاقىت ئۆزىدە، بولۇپمۇ كېچىدە قىلغان ئىبادەت پەۋقۇلئاددە ناھايىتى ساۋابى جىق. شۇنىڭدەك، مانا رامزان دېگەن ئاينىڭكى ئۆزى پەۋقۇلئاددە يۇقىرى بىر ناھايىتى ھۆرمەتلىك بىر ئاي. ئۇنداق بولغاندىكىن مۇشۇ ئاينىڭ ئۆزىدە مانا ئىبادەت قىلسا، مانا كېچىسى ئۇخلىماي، بۇ چاغنىڭكى ئۆزىدە بۇنىڭكى يەنە ساۋابى بەك نېمە بولىدۇ؟ زىيادە بولىدۇ. بۇ قۇرئانى كەرىمدە ئومۇمىي تەرەپتىنچۇ بار. ئەمدى ئايەت، بۇنىڭدا يا ئەييۇھەللەزىنە ئامەنۇ زكۇرۇ زىكرەن كەسىرەن دېگەن ئايەتلەر بار. ئۇنىڭدىن باشقا مۇئمىنلار دېگەن داۋاملىق ئىستىغپار ئېيتىپ تۇرىدۇ، مانا دۇئا قىلىپ تۇرىدۇ، ئىبادەت قىلىپ تۇرىدۇ، ياخشى ئىشنى قىلىپ تۇرىدۇ. ۋە مانا ئىبادەت قىلغۇچىلار دەپ مۇشۇ ئاللا تائالانىڭ نېمە قىلغان، مەدھىيە دېگەن نېمىسى بار. ئۇنىڭدىن باشقا ئاللا تائالا قۇرئانى كەرىمدە «ۋەما ئاتاكۇمۇر رەسۇلۇ فەخۇزۇھۇ ۋەما نەھاكۇم ئەنھۇ فەنتەھۇ» دېگەن. مانا بۇ، بۇنىڭدا ئاللا تائالا پەيغەمبەر كەلتۈرگەن نەرسىنىڭكى ئۆزىنى سىلەر نېمە قىلىڭلار، ئۇنىچۇ تۇتۇڭلار. يەنى شۇ بويىچە ئەمەل قىلىڭلار. قايسى نەرسىنىڭكى ئۆزىنى ياندۇرغان بولسا، ئۇنىڭدىن يېنىڭلار دېگەن، مانا ئاللا تائالانىڭ سۆزىچۇ بار. ۋە ئۇنىڭدىن باشقا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئۆزىنى مانا بويسۇنۇش مەسىلىسىگە ئۆزىدە پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم نېمە دېگەن بولسا، شۇنىڭغا بويسۇنغان بولساڭلار، ئۇ چاغنىڭ نېمە بولىدۇ؟ ئاللاغا بويسۇنغان بولىسىلەر. «ۋەمەن ئەتائەر رەسۇل فەقەد ئەتائەللاھ». كىمكى پەيغەمبەرگە ئەگەشكەن گېپىگە بويسۇنۇپ، مانا ئۇنىڭغا ماقۇل دېگەن كىشى بولغان بولسا، مانا ئاللا تائالاغا بويسۇنغان بولىدۇ دېگەن مەزمۇندا بۇ توغرىلىق ناھايىتى جىق نېمە بار؟ ئايەت بار. ۋە ئۇنىڭدىن باشقا، مانا ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا، مانا بىز ساڭا قۇرئانى كەرىم چۈشۈردۇق. لىتۇبەييىنە لىنناسى ما نۇززىلە ئىلەيھىم. نېمىشقا؟ ئۇلارغا، مانا ئىنسانلارغا چۈشۈرۈلگەن نەرسىنى بايان قىلىپ بەرسەن، بايان قىلىپ بېرىشىڭ ئۈچۈن مۇشۇنداق نېمە قىلدۇق؟ چۈشۈردۇق دېدى. مانا مۇشۇ ئايەتلەرگە ئاساسەن، مانا تاراۋىھ نامىزىنىڭ ئۆزى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ئۆزىنىڭكى ئەمەلىيىتى ۋە سۆزى ئارقىلىق، مانا ئەمەلىيىتى ئارقىلىق ئۆزى قىلغان، ئەمدى بىر مەزگىل قىلىپ ئۇنى، ئۇ مەسچىتتە ئوقۇماي، مۇشۇنداقچۇ قىلغان بولسىمۇ، لېكىن ئۇنىڭكى پەرز بولۇپ قېلىشتىن ئىبارەت بولغان بۇ ئىشتىن قورقۇپ، يەنە ۋەھىي چۈشۈۋاتقان ۋاقىت بولغاندىكىن، بۇنىچۇ جامائەت چىقىپ ئوقۇمىغان. ئەسلىدە بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالامچۇ يول قويغان. ئۇنداق بولغاندىكىن، يۇقىرىقى ئايەتلەرگە ئاساسەن، يەنى قۇرئان كەرىمدە يوق، بۇ دېگەننىڭ ئۆزى توغرا بولمىغان نېمە بولغان بولىدۇ؟ گەپچۇ بولغان بولىدۇ. ئەمدى تاراۋىھ ناماز قانچە رەكەت؟ بۇنىڭكى ۋاقتى دېدۇق، يەنى خۇپتەن نامىزى ئوقۇپ بولغاندىن كېيىن ئوقۇلىدىغان، جامائەت بىلەن ئوقۇلىدىغان ناماز. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ زامانىنىڭ ئۆزىدە باشتا بىر ئىككى كۈن جامائەت بىلەن ئوقۇغان بولسىمۇ، ئۇنىڭدىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنىچۇ ئوقۇمىغان. يەنى ھازىر دېگىنىمىزدەك پەرز بولۇپ قالامدىكى دەپ. ئەمدى بۇ تاراۋىھ نامازنىڭكى رەكىتى قانچە؟ ئەمدى رەكەت، مانا شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى شۇ نېمە قىلغان، مانا دېگەن سۆزلىرى ۋە ئۇنىڭدىن باشقا شۇ ساھابىلەرنىڭكى ئوقۇغان سەلەپلەرنىڭكى ئادىتىگە ئاساسەن، بەزىلەر دەيدۇ، 40 نەچچە رەكەت، 39 رەكەت، 38 رەكەت، يا مەسىلەن، ۋىتىر بىلەن قوشۇلۇپ ياكى قوشۇلماي. بەزىلەر 33 رەكەت، بەزىلەر 30 رەكەت، بەزىلەر مانا 37، 38 رەكەت مۇشۇنداق ئوقۇيدۇ دېگەن، مانا مۇشۇنداق نېمە بار؟ كۆز قاراشلارچۇ بار. بۇ سانىدا بۇنىڭدا ھەر خىل ئىختىلاپ بار. لېكىن ئۇ ئادەمنىڭكى مانا، ئۆزى ياش، ئىبادەت قىلىشقا ھېچقانداق ئېغىر كەلمەيدۇ. مانا بۇ ئادەمنىڭكى ئىشەنچى كامىل. بۇنداق ۋاقىتنىڭ ئۆزىدە ئاشۇ شەكىلدە ئوقۇسىچۇ بولىدۇ. لېكىن 20 رەكەتنى ئوقۇش، يەنى ۋىتىر نامىزىدىن باشقا، بۇ ئادەت كەلگەن ۋاقىت ئۆزىدە، مانا ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى گېپى ۋە ئۇنىڭدىن باشقا ساھابىلارنىڭ ماقۇل دېيىشى ئارقىلىق، مانا 20 رەكەت نامازنىڭكى ئۆزىنى ئوقۇش ئادەتلەنگەن. شۇنىڭدەك ئىككى ھەرەمنىڭكى ئوقۇلۇۋاتقان تاراۋىھ نامىزىنىڭ ئۆزى 20 نېمە رەكەت. بولۇپمۇ مەدىنەمدىچۇ شۇنداق. مانا بۇ ئېتىبار بىلەن دۇنياغا ھەر قانداق يەرنىڭ ئۆزىدە، بولۇپمۇ بىزدىكى ھەنىپىي مەزھەپنىڭكى ئۆزىدە تاراۋىھ نامازنىڭكى ئۆزىنى 20 رەكەتنى ئوقۇشچۇ نېمە قىلغان، ئومۇملاشقان. يەنە بەزىلەر پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى 11 رەكەت، 13 رەكەت، مانا مۇشۇنداق ناماز ئوقۇچۇ ئوقۇيتتى دەپ ئائىشەم رىۋايەت قىلغان رىۋايەتكە ئاساسەن، بۇنداق كۆز قارىغان كىشىلەرمۇچۇ بار. ئەمدى دېمەك، ئۇ ناماز ئوقۇشنىڭكى، ئۇ تاراۋىھ نامازنى ئوقۇشى شۇ ئوقۇيدىغان ئادەمنىڭكى مانا ئەمەلىي ئەھۋالىغا قارىتاپ نېمە قىلىپ تۇرۇ، ئۆزگىرىپ تۇرىدىغان گەپ. ئەڭ ياخشىسى ئومۇملاشقىنى 20 رەكەتچە ئوقۇش. بابۇ فەزلى مەن قامە رەمەزانە. بۇ بىر كىشىنىڭكى پەزىلىتىنىڭ بابىكى، تۇردى ئۇ كىشى رامزاندا. رامزاندا نېمە قىلدى؟ تۇردى. ئەمدى بۇ يەردە قامە دېگەن گەپ بار. قامە يەقۇمۇ دېگەن گەپنىڭ ئۆزى بىر ئادەم ئولتۇرغان بولسا، مانا دىككىت قوپۇپ ئۆرە تۇرغان بولسا، بۇنى قامە دەيدۇ. لۇغەت مەنىسى مۇشۇ. لېكىن ھەدىسكە كەلگەن ۋاقىت ئۆزىدە بىر ئادەمكى رامزاندا قوپسا دېگەن گەپ، يەنى رامزاندا ئىبادەت قىلىمەن، تاراۋىھ ناماز ئوقۇيمەن دەپ مۇشۇنداق قوپسا دەپ نېمە قىلىمىز؟ چۈشىنىمىز. بۇنىڭغا قارىتا ئۆلىمالار مۇشۇنداقچۇ شەرھچۇ بەرگەن. يەنى بەزىلەر دەيدۇ، پەقەت تاراۋىھ ناماز ئوقۇيمەن دەپ قوپسا دېگەن گەپ بولىدۇ. بەزىلەر دەيدۇ، ياق، ئاشۇ تاراۋىھ ناماز بولسۇن، ئۇنىڭ باشقا زىكىر تەسبىھ، قۇرئان ئوقۇيمەن دېگەنلىدەك، يا تەبلىغ ئاڭلايمەن، ياكى قىلىمەن، ياكى ئىلىم ئوقۇيمەن دېگەنلىدەك، مۇشۇ كېچىسىنىڭكى ئۆزىدە، كېچىنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭ ئۆزى ياتماي، قوپۇپ، مۇشۇنداق بىر ئىش ھەرىكەت قىلىپ، ئىبادەت قىلغان بولسا، بۇنىڭكى ئۆزىنى مانا نېمە دەيمىز ئۇنى؟ قىيام دەيمىز، دەيدۇ ئەمدى. بۇ يەردە ئەمدى رامزاندا قوپسا دېگەن گەپنىڭ ئۆزىدە يەنە تەخەسسۇس. رامزان ئەنە ئەسلىدە نېمىدە بولىدىغان گەپ؟ كۈندۈز بولىدىغان گەپ. لېكىن رامزاندا قوپتى دېگەننىڭ ئۆزى كۈندۈز ئەمەس. بۇ نېمىگە قارىتىلغان؟ رامزاننىڭكى كېچىلىرىدە قوپتى دەپ نېمە قىلىمىز؟ مەنىچۇ ئېيتىمىز. چۈنكى بۇ توغرۇلۇق ھەم باشقا ھەدىس بار. بۇ دېيىلىۋاتقان بۇ ھەدىسلەرنىڭكى ئومۇمىي مانا ئىشارەت شۇنىچۇ كۆرسىتىدۇ. كۈندۈزى قوپقان ئادەم ھېچقانداق ۋاقىت ئۆزىدە قىيام دەپچۇ كەلمىگەن. ئەمما كېچىدە قوپۇپ ئۇيقۇنى تاشلاپ، مانا تىك تۇرۇپ ئۇ ئادەم ئۇخلىماي، مانا جانلىق تۇرۇپ مۇشۇنداق ئىبادەت قىلغاننىڭ ئۆزىنى قىيام، يەنى رامزاندا قوپقان دەپ نېمە قىلىدۇ؟ ئۇنىڭدا ئاتىلىدۇ. ئەمدى بۇ يەردە مەن قامە رامىزانە، ئەسلى مەن قامە پى رامىزان. پىنىڭكى ئۆزى بۇ يەردە نېمە ئۇ؟ مەھزۇپ. يەنى رامزاننىڭ ئىچىدە. يەنى رامزان ئايلىرىنىڭ ئىچىدە قوپسا دېگەن گەپ. شۇڭا بۇ تاراۋىھ نامازنىڭكى ئۆزىنى مانا نەدە ئوقۇيدۇ دەيمىز، ئۇنىڭكى ۋاقتى رامزان ئايلىرىنىڭ ئىچىدە كېچىسىچۇ ئوقۇلىدىغان ناماز ۋاقتىچۇ شۇ دەپ نېمە قىلىمىز، ئۇنى قارايمىز. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلسا يەھيا ئىبن بۇكەير، دېدى يەھيا. ھەدىس بايان قىلسا لەيس، لەيس بولسا ئۇقەيل، ئۇقەيل بولسا ئىبن شىھابتىن، دېدى ئىبن شىھاب. خەۋەر بەردى ماڭا ئەبۇ سەلەمە. شۇنداق دەپكى جەزمەن پەيغەمبىرىمىز، شۇنداق دەپ جەزمەن ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دېدى. ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى دەيدۇ، رامزانغا. مەيدە لىرامزان دېگەن گەپنىڭكى ئۆزى بەزىلەر دەيدۇ، لام ئىللەت. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، رامزاننىڭكى جەھىتىدىن. يەنى رامزاننىڭكى پەزىلىتىدىكى جەھىتىدىن تۆۋەن گەپنى دېدى. ياكى بولمايدۇ، ئەن مەنىسى بولۇپ، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام رامزاندىن، يەنى رامزاننىڭكى توغرىسىدا مۇنداق بىرچۇ گەپنىچۇ دېدى، دەپ نېمە قىلىمىز ئۇنىڭغا دەيمىز. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا رامزان توغرۇلۇق تۆۋەنكى گەپنىچۇ دېدى. نېمە دېدى؟ بىر ئادەمكى تۇغان بولسا ئۇ ئادەم رامزاندا، يەنى رامزان ئايلىرىنىڭ ئۆزىدە تۇرۇشتا نېمە قىلىپ تۇرۇپتۇ؟ رەسمىي ئىشىنىپ. يەنى ئىشىنىپ دېگەن، ئىمانەن دېگەن، مانا ئىشەنگەنلىك جەھىتىدىن، يا ئىشەنگەن ھالەتتە، يا تەميىز ياكى ھال بولىدۇ. يا ئىشەنگەن ھالەتتە، يا ئىشەنگەنلىك جەھىتىدىن كېيىن نېمە ئىشىنىپتۇ؟ يەنى ئاشۇ ئادەم رامزاننىڭ كېچىلىرىدە قوپۇپ، مۇشۇنداق تەھەججۇد ناماز، تاراۋىھ ناماز، مۇشۇ ئىبادەت قىلغان بولسا، بۇنىڭغا قارىتا ئاللا مانا ساۋاب بېرىدۇ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇنداق دېگەنتى. مانا مۇشۇ گەپنىڭ ئۆزىگە رەسمىي ئىشىنىپتۇ. شۇ ئىشەنگەنلىكتىن نېمە قىپتۇ بۇ ئادەم؟ قوپۇپتۇ. ئەمما رىيا ئەمەس. ياكى ئابرۇي، ئىناۋەت، تەقۋاكەن، مۇتتەقىيكەن دېگەن بۇنداق بىر مەقسەت ئەمەس. پەقەت شۇنى كۆزلەپ نېمە قىپتۇ؟ قوپۇپتۇ. يەنە بىرسىگە ئېھتىسابەن. ئېھتىسابەن دېگەن گەپ ھېسابلاش دېگەن گەپ بولىدۇ. ھېسابلاش دېگەن، يەنى رامزان ئايىنىڭكى ئۆزىدە بىر ئادەم تۇغان بولسا، كېچىسى قوپۇپ، شۇ ئادەم شۇ قوپقانلىقىغا بىنائەن جەزمەن ئاللا تائالا مانا بۇنىڭغا قارىتا ھېسابچۇ، ئەجىرچۇ بېرىدۇ دەپ بۇنى كۈتۈپ، بۇنى مەقسەت قىلىپ قوپقانچۇ بولسا دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. مانا بۇ ئېھتىسابەن، ھېسبەت دەيدۇ. يەنى بىر ئادەم خالىس، مانا ئىش، يەنى ئەمگەك ياكى بىر ئىش ھەرىكەت قىلغان بولسا، بۇنىڭكى ئۇ ئادەمنىڭكى ئۇ قىلغان، يەنى قىلىپ بەرگەن يا قىلغان تەرەپتىن ھېچقانداق بىر ئەجىر ئالماي، بۇنىڭكى ئەجرىنىڭكى ئۆزى مۇكاپاتىنى پەقەت ئاللا ئالىدۇ، بېرىدۇ دەپ، مانا مۇشۇنداق قىلغان بولسا، بۇنى نېمە دەيمىز؟ بۇنى ھېسبەت دەپ مۇشۇنداق نېمە قىلىمىز؟ ئۇنىچۇ دەيمىز. بۇ ھېسبەت ئېھتىسابتىنچۇ چىققان. ئۇنداق بولغاندىن كېيىن، مانا مۇشۇنداق تۇرغان بولسا، مانا مەغپىرەت قىلىنىدۇ شۇ ئادەم ئۈچۈن، ئانداق بىر نەرسىگە ئىلگىرى بولدى، ئۇ نەرسە شۇ ئادەمدىن. شۇ ئادەمنىڭ گۇناھىدىن. يەنى شۇنىڭدىن بۇرۇن ئۆتكەزگەن گۇناھنىڭكى ئۆزىنى بۇ نېمە قىلىدۇ؟ كۆچۈرۈۋاتىدۇ، كەچسە مۇشۇنداق تۇرغان بولسا، دېدى. ئەمدى بۇ يەردە بۇ گەپ نەچچە قېتىم ئۆتۈلدى. بۇ يەردە ئەمدى ئىلگەركى ئۆتكەن گۇناھ دېگەندە مانىڭ ئۆزى ئام. ئام بولسىمۇ، لېكىن باشقا ھەدىس، ئايەتنىڭكى سەۋەبىدىن بۇنى نېمە قىلىمىز دەيدۇ، ئۆلىمالار بىز خاسلاشتۇرىمىز. بۇ قاۋۇم گۇناھنىڭكى ئۆزى ئىككى. بىرسى گۇناھى كەبىرە، يەنە بىرسى نېمە؟ گۇناھى سەغىرە. ئۇنداق بولغاندىكىن، ما يەردىكى گۇناھى كەبىرىنىڭكى باشقا ئايەت، ھەدىسكە ئاساسەن، جەزمەن ئۇنىڭكى قوبۇل بولۇشىدىكى گۇناھ، چوڭ گۇناھ قىلىپ قالسا، ئۇنىڭكى ئەپۇ قىلىنىپ يوق قىلىشتىكى سەۋەبلىرى بار. ئۇنى قىلمىسىچۇ بولمايدۇ. شۇڭا بۇ ئىبادەت قىلىپ قويۇپ كەتسە، مۇشۇنداق قىلىپ قويغانلىقى بىلەن بىر ئادەم ئوغرى بولۇپ، بىر ئادەم ھەققىنى يېۋېلىپ، بەرمەي مۇشۇنداق قىلغان بولسا، ئۇنىڭ كۆچۈرىدىغان ئىشى يوق. شۇنىڭدەك، مانا ئاللا تائالا قۇرئانى كەرىمدە مانا دېگەن مۇشۇنداق ئىشلارنى قىلماي قېلىپ قالغان بولسا، مانا بۇنى پەقەت مۇشۇنداق قىلىش بىلەن يوقاپ كەتكەن ئىشى يوق. بۇنىڭغا قارىتا رەسمىي تۆۋە لازىم. بۇ قۇرئاندا ۋە ھەدىستە سابىت بولغان. ئۇنداق بولغاندىكىن شۇ ئايەتكە ئاساسەن بۇ يەردىكى مانىڭكى ئۆزى ئام بولسىمۇ، بۇ نېمە ئۇ؟ خاس. ئۇ خاس قاۋۇ گۇناھى سەغىرە. گۇناھى سەغىرىچۇ بۇ. يەنى شۇ ئادەمنىڭكى ئۆتكۈزۈپ قالغان كىچىك گۇناھلىرىنىڭكى ئۆزىنى ئاللا كۆچۈرۈۋاتىدۇ چۇ دەيدۇ. مانا مۇشۇنداق دېگەن بولغاندىكىن، دېمەك، رامزان ئايلىرىنىڭكى كېچىسىدە قوپۇشنىڭكى ئۆزى مۇشۇنداق كاتتا نېمە ئۇ؟ ساۋاب دەيدۇ ئەمدى. ئەمدى يەنە باشقا رىۋايەتنىڭ ئۆزىدە، غُفِرَ لَهُ مَا تَقَدَّمَ مِنْ ذَنْبِهِ وَمَا تَأَخَّرَ دەپ بار. مانا بۇ ئىمام بۇخارىينىڭكى ما رىۋايىتىدە وَمَا تَأَخَّرَچۇ يوق. ئەمدى شۇ ئادەمنىڭكى ئۆتۈپ كەتكەن ۋە كېيىن كەلمەكچى بولغان گۇناھنىڭكى ئۆزىنى ئاللا كۆچۈرۈۋاتىدۇ دەيدۇ. بۇنىڭغا ئاساسەن بۇ ئىمام بۇخارىينىڭكى كەلتۈرمەسلىكى ئۆزى باشقا ھەدىستە ئاشتاق بولسىمۇ، يەنى سۈنەن كىتابلىرىنىڭ ئۆزىدە بۇ ئىشەنچلىك ئەمەس دەپ نېمە قىلىدۇ؟ قارىلىدۇ. ئەمدى ئەگەر ئۇ دۇرۇس بولۇپ قالسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە كىچىك گۇناھنىڭكى ئۆزىنى كەلگۈسىدىكى، ئۇنداق بولسا قىلماي تۇرۇپ قىلغان بىر ئادەمنىڭ گۇناھىنى كەچۈرۈش بارمۇ؟ ئۇ يوق. گۇناھ قىلىپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن ئۇنىڭغا قارىتا مانا ئەپۇ قىلىش ۋە كەچۈرۈشتىن ئىبارەت ئىش بار. ئۇنداق بولغاندىن كېيىن، ئەگەر بۇ ھەدىسنىڭكى نېمىسى ئاشۇنداق بولۇپ قالسا شۇ دېسە، يەنى ئاللا تائالا شۇ ئادەمنىڭكى بۇنىڭدىن كېيىن ھەممىنى بىلىپ تۇرغاندىن كېيىن ئۆتكەزمەكچى بولغان كىچىك گۇناھلىرىنىڭ ھەممىنى نېمە قىلىدۇ؟ ئۇنى يوق ئورۇندا، ئەگەر قىلىپ قالسىمۇ يوق ئورۇندا ھېسابلاپ، مانا قىلمىدى دەۋاتىدۇ دېگەن گەپنى نېمە قىلىمىز؟ چۈشىنىمىز. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان بىزگە ئابدۇللا ئىبن يۈسۈپ، دېدى ئابدۇللا، خەۋەر بەردى بىزگە مالىك، مالىك بولسا ئىبن شىھابتىن، ئىبن شىھاب بولسا ھۇمەيد ئىبن ئابدۇراھماندىن. بۇ ئادەم بولسا يەنە ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىدۇ. شۇنداق دەپتۇ، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى. دېدى، بىر ئادەمكى تۇغان بولسا رامىزاندا، مانا ئىمان ئېيتىپ ۋە ھېسابنى، ئەجرىنى ئاللادىن كۈتۈپ، مانا شۇ ئادەم ئۈچۈن ئۇ ئادەمنىڭكى ئىلگەركى گۇناھنىڭكى ھەممىسىنى، كىچىك گۇناھلىرى ئۈچۈن مەغپىرەت قىلىنىۋاتىدۇ، دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە ھەر ئىككىلا ھەدىستىكى ئۆزى ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى. لېكىن ھەدىستىكى مەتنىدىچۇ ئازراق ئوخشىمايدۇ. بىرىنچى ھەدىستە سەمىئتۇ رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم يەقۇلۇ لىرامزان دېگەن بار. مانىڭدا سەمىئتۇ دېگەن گەپ يوق. مانا ئەبۇ ھۇرەيرىنىڭكى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇنداق دېدى دېگەن گەپنىچۇ نېمە دەيدۇ، ئۇنى دەيدۇ. ئەمما مەتنى ئوخشىسىمۇ. شۇڭا ئىمام بۇخارىي بۇ ئىككىسى كەلتۈرۈش سەۋەبچى شۇ. دېدى ئىبن شىھاب. ۋاپات تاپتۇرۇلدى. مانا ئادەملەرنى، مانا ۋاپات تاپتۇرۇلدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ۋاقتىدىكى ئادەملەر مۇشۇ ھالەتنىڭكى ئۈستىدىچۇ ئىدى. يەنى قايسى ھالەتنىڭ ئۈستىدە؟ مانا ھەممە ئادەم ئەسلى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى باشتىكى ۋاقتى ئۆزىدە جامائەتتە ئوقۇيتتى. ئۇنىڭدىكى ئىككى-ئۈچ كۈن پەيغەمبەر ئەلەيھىسسالام چىقىپ، ئۇنىڭدىكى چىقماي ئۇ گەپ قىلىپ، مۇشۇنداق قىلىشنى بىلىمەن. سىلەر ناھايىتى ئىبادەتكە ئومراق بولدۇڭلار، مەن ئۇنى بىلىمەن. سىلىنىڭكى ۋەھىي چۈشكەن ۋاقتى ئۆزىدە، مانا نامازنىڭكى تەراۋىھ نامازنىڭ ئۆزىدە پەرز بولۇپ قېلىشىدىن قورقۇپ، شۇڭا مەن چىقمىدىم تۆتىنچى ۋە ئۇنىڭدىن كېچىلىرىدە، دەپ مۇشۇنداق نېمە ئەدەپ. ئۇنىڭدىن كېيىن ئىنسانلار ئۆزىنىڭكى ئۆيىدە، خالىسا ئۆيىدە، مانا جامائەت بىلەن ياكى يەككە-يېگانە يا مەسچىتكە چىقىپ ئايرىم-ئايرىم مۇشۇنداق ئوقۇيدىغان بىر ھالەتتە نېمە قىلدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام تاۋاپ، ۋاپات تاپقان ۋاقتىدا مۇشۇنداق ئىش داۋاملاشتى. ئاندىن كېيىن بولدى ئىش. ئاندىن كېيىن پەيغەمبەر ۋاپات بولغاندىن كېيىن، مانا تاراۋىھنى ئوقۇش دېگەن ھەر ئادەمنىڭكى ئۆزى ئايرىم-ئايرىم ياكى ئۆيدە، ياكى بولمايدۇ مەسچىتكە چىقسىمۇ ئايرىم-ئايرىم ئوقۇش. مانا بۇ ئىشنىڭكى ئۆزى، مانا شۇ ئىشنىڭكى ئۈستىدە بولدى. ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالانىڭكى مانا خىلاپەت دەۋرىدە. مۇشۇ ئىش بولدى. ۋە يەنە شۇنىڭدەك ئۆمەر رەزىياللاھۇ تائالانىڭكى خىلاپىتىنىڭكى باش تەرىپىدە بىر قانچە يىلغىچىلىك بۇ ئىش مۇشۇنداقچە داۋاملاشتى. داۋاملاشقاندىن كېيىن، ئاندىن كېيىن تۆۋەنكى ھەدىستە نېمە دەيدۇ؟ تۆۋەنكى ھەدىس دەيدۇ ئەمدى. يەنە ئىبن شىھابتىن رىۋايەت قىلىندى. ئىبن شىھاب ئۇرۋەت ئىبن زۇبەيردىن. ئۇرۋەت ئىبن زۇبەير بولسا ئابدۇراھمان ئىبن ئابدۇل قارىدىن. شۇنداق دەپ يېزىمەن، ئابدۇراھمان دېدى. چىقتىم مەن ئۆمەر ئىبن خەتتاب رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بىلەن بىر كېچىسى رامىزاندا مەسچىتكىچە چىقتۇق. مەسچىتكە چىقتىم دەيدۇ بىللە. شۇنداقلا قارىساق، مانا ئىنسانلار پارچىمۇپارچە دەيدۇ. ئەۋزا دېگەن نېمە؟ مانا ئەۋزا دېگەن پارچىمۇپارچە، مۇتەپەررىقۇن، ئۇنىڭكى نېمە؟ تەكىت. يەنى ئۇ ئادەملەر پارچىمۇپارچە نامازچۇ ئوقۇپتۇ. قانداق ئوقۇپتۇ؟ مانا ناماز ئوقۇپتۇ بىر ئادەم ئۆزى ئۈچۈن. يەنى ئۆزى يالغۇز ئوقۇۋېتىپتۇ. يەنە بىر ئادەم ئوقۇپتۇ، شۇنىڭ ئوقۇغان ئادەم بىلەن بىللە يەنە بىر ئادەم، ئۇنىڭغا قارىتا يەنە بىر ئادەم ناماز ئوقۇپتۇ. يەنى ئىككى يا ئۈچ. ئۇنىڭ بىلەن جامائەت بىلەن نامازچۇ ئوقۇپتۇ. يەنى بىر-بىرلەپ، ئايرىم-ئايرىم ياكى يەنە بىر ئادەم، بىر قانچە ئادەم بىر يەردە توپلىشىپ، جامائەت بولۇپ، مۇشۇنداق ئوقۇغان ئەھۋاللارنى نېمە قىلدۇق؟ كۆردۇق دەيدۇ. كۆرگەندىن كېيىن شۇنىڭ بىلەن دېدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. جەزمەن مەن، مانا كۆرۈمەن، يەنى ئويلىنىمەن، ئەگەر جەمئىي توپلىغان بولسا، ما ئىنسانلارنى بىر قارىنىڭكى ئۈستىگە، بىر قارىنىڭ ئۈستىگە توپلىغان بولسا، ھەر ئاينى بولىتى بۇ توپلاش، بۇنداق ئوقۇش ناھايىتى ئەپزەل بولىتى. بەك ئوخشاش بولىتى، دەپ ئۆمەر رەزىياللاھۇ تائالا مۇشتاقچۇ دېدى. ئەمدى ئەلا قارىئىن ۋاھىدىن دېگەن گەپنىڭكى ئۆزىدە دېيىشتە، چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئىمام بولغان ئادەمگە، ئىمام بولغان ئادەمنىڭ بىرىنچى لايىق بولغان كىشى نېمە دېگەن؟ قارىئ دېگەن. شۇڭا ئۆمەر رەزىياللاھۇ تائالا گەپنى شۇ دېگەن. ئەمدى بۇ يەردە ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەمسەل دېدى. چۈنكى ئەمسەل دېگەن گەپنىڭ ئۆزى ئوخشىراق دېگەن گەپ. ئوخشىراق كىمگە؟ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئاش تۇنجى قېتىم ئوقۇغان ۋاقتىدىكى ھالىتىگە بەك ئوخشايتتى دېگەنچۇ گەپ بولىدۇ. شۇڭا بۇنى ئەڭ ئەپزەل ھالىتى دەپ نېمە قىلىمىز؟ مۇشۇ دەيمىز. ئەپزەل بولۇشنىڭ ئۆلچىمى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مانا سۆزىگە ۋە قىلىققا مۇۋاپىق كەلگەن بولسا، ئاندىن كېيىن ئەپزەللىكنى كۆرسىتىدۇ. بولمىسا سۆزنى قىلمايدۇ، ئەپزەللىكنى كۆرسەتمەيدۇ. ئاندىن كېيىن دەپ مۇشۇنى ئويلاپ كەپتۇ. ئويلاپ كەپ، ئاندىن كېيىن جەزم قىلدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، جەزمەن قىلاي دەپ. شۇ بىلەن جۇغلىدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا بۇ ئىنسانلارنى ئۇبەي ئىبن كەئب رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا نېمە قىلدى؟ شۇ يەرگە جۇغلىدى. ئۇبەي ئىبن كەئبنى جۇغلىدىكى، ئۇبەي ئىبن كەئب رەزىياللاھۇ تائالا ئەڭ قارىيتتى. ھەم ئاۋازى ياخشىتى. ئۇنداق بولغاندىكىن ئۇبەي ئىبن كەئبنىڭ ئۆزى جۇغلاپ، مۇشۇ ئادەم سىلىگە ئىمام بولۇپ بەرسۇن. ھەممەڭلار چىقىپ، مۇشۇ ئادەمگە ئىقتىدا قىلىپ، ئىمام بولۇپ، مۇشۇنداق ناماز ئوقۇڭلار، دېدى. ئاندىن كېيىن چىقتىم مەن. ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ يەنە بىر كېچىسى چىقتىم. ۋاھالەنكى، ئىنسانلار ناماز ئوقۇۋاتىدۇ، ئۆزىنىڭكى تەيىنلەنگەن قارىينىڭكى نامىزى بىلەن بىللە ناماز ئوقۇۋېتىپتۇ. ھەممىسى ئۇبەي ئىبن كەئب رەزىياللاھۇ تائالا ئىقتىدا قىلىپ، ھەممىسى شۇنىڭغا قاراپ ناماز ئوقۇۋېتىپتۇ. ئوقۇۋاتقاندىن كېيىن دېدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، نىئمەل بىدئەتۇ ھازىھى. دېدى. مانا نېمە دېگەن؟ ئەپئال مەد ۋەزەم دەيمىز. بۇ پۈتۈنلەي ياخشىنىڭ ھەممىنى بىلدۈرىدىغان پېئىل. ئىسىم ئەمدى بۇ پېئىل. ئەمدى ئەجەبمۇ ياخشى بوپتۇ، بىدئەتكى مۇشۇ ئىدى. مۇشۇ بىدئەت بەك ياخشى بوپتۇ، دېدى. ئەمدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بىدئەت دېيىشى، چۈنكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى زامانىدا بۇ ئىشچۇ بولمىغان. باشتا كىچىككىنە بولۇپ، ئۇنىڭكى توختاپ قالغان. توختاپ قالغاندىن كېيىن دىننىڭ ئۆزى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ۋاپات بولغان قەدەر بۇ كامىل مۇكەممەلچۇ بولۇپ بولغان. ئۇنداق بولغاندىن كېيىن، مانا ئۇنىڭدىن كېيىن پەيدا بولغان ئىشنى شۇ ئېتىبار بىلەن بىدئەت دېيىشچۇ شۇ. ئەمما بۇ يېڭىدىن دىننى پەيدا قىلدى دېگەنلىك ئەمەس. يېڭىدىن پەيدا بولغان بىر ئىشكى بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئىشقا نېمە مۇۋاپىق ھەم ئىسلام دىنىمىزگە نېمىسىگە روھىغا ئۇيغۇن. چۈنكى قۇرئانى كەرىمدە، ھەدىس رەسۇلۇللاھدا نامازنى جامائەت بىلەن مەسچىتتە ئوقۇش توغرۇلۇق بىر قانچە ئايەت ۋە ھەدىسلەرچۇ بار. ئەمدى قۇرئاندا ئېنىق، بۇ يەردە جامائەت بىلەن ئوقۇڭلار دېگەن ئايەت بولمىسىمۇ، لېكىن بۇ يەردە بۇيرۇق كەلگەن ۋاقتىدا، ۋاركەئۇ مەئەر-راكىئىن دېگەن نېمە بار؟ ئايەت بار. مانا رۇكۇ قىلغان، ناماز ئوقۇغان ئادەملەر بىرلىكتە ناماز ئوقۇڭلار. بۇ جامائەت بىلەن ئوقۇڭلار، جامائەت دېگەن گەپ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن بەزى ئۆلىمالىرىمىز جامائەت بىلەن ناماز ئوقۇيدىغانلىقىنىڭكى ھۆكمى قۇرئانى كەرىمدىكى ئايەتتە نېمە؟ سابىت. شۇ دېيىشلىك ئەمدى. ئەمدى پەيغەمبەر شۇنداق دەپتۇ. نېمە؟ ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. ۋە ئانداق بىر جامائەتكى، مانا ئۇخلايدىلار ئۇلار بۇ تاراۋىھ نامىزىدىن ئۇخلايدىغان، مانا بۇ كىشىلەر، مانا بۇ ئەپزەلدۇر. ئانداق بىر كىشىدىكى نېمە قىلىدۇ؟ مانا ئانداق بىر كىشىكى ئۇخلايدىلار ئۇلار. مانا ئاشۇ تاراۋىھ نامىزىدىن ئۇخلايدۇ. بۇ ئەپزەلدۇر، ئانداق بىر كىشىدىكى قوپىدۇ. مانا قوپقان كىشىدىن، يەنى كېچىسىنىڭكى ئاخىرىدا، كېچىسىنىڭكى ئاخىرىدا قوپۇپ، مۇشۇنداق ناماز ئوقۇغان كىشىدىن، مانا ھازىر مانا بۇ ھېلىقى نېمە دېدى؟ مانا مۇشۇ، ئاشۇ ھېلىقى، مانا كېچىسىنىڭكى ئاخىرىدا ئۇ بىرتى ئادەملەر تۇرتى، ئۇ ئادەملەر نېمە، كېچىنىڭكى ئەۋۋىلىدە. كېچىنىڭكى ئەۋۋىلىدە تۇرتى. ئانداق بولغاندىكىن بۇ يەردە دەيدۇ، مانا ما ئۇخلىغان ئادەملەرنىڭكى ئۆزى، مانا ئۇخلاپ، مانا مۇشۇنداق قىلغان ئادەملەرنىڭ ئۆزى، ئۇنىڭدىكى كېچىسى قوپقان ئادەملەردىن نېمە بۇ؟ ناھايىتى ياخشى. دەپ، مانا پەيغەمبەر ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مۇشۇنداقچۇ دېگەن. مانا ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى قويۇشنىكى، يول قويۇشنىكى مۇشۇ سەۋەبتىن تاراۋىھ نامىزىنىڭكى ئۆزى مەسچىتتە جامائەت بىلەن ئوقۇشتىن ئىبارەت بولغان بۇ ئىش يولغىچۇ قويۇلغان. بۇنىڭغا نېمە ئۈچۈن، چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا ھازىر دېگىنىمىزدەك ئاشۇنداق ئىشچۇ بولغان. ئەمدى يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى، يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ سۆزى بار. ئەلەيكۇم بىسۇننەتى ۋە سۇننەتىل خۇلەپائىر راشىدىن مەھدىييىنە مىن بەئدى دېگەن نېمە بار؟ ھەدىسى بار. ئۇنداق بولغاندىكىن مۇشۇ ھەدىسكە ئاساسەن، مانا ئۆمەر رەزىياللاھۇ تائالا خۇلەپا راشىد بولغاندىكىن، مانا بۇنىڭغا قارىتا مانا خۇلەپا راشىدلارنى يولغا قويغان بولساق، ئۇمۇ بىر سۈننەت بولىدۇ. سۈننەت بولۇپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام يولغا قويغان نەرسە شۇ بولىدۇ. بۇ ئېتىبار بىلەن ئىسلام دىنىمىزدا تاراۋىھ بىلەن، تاراۋىھ نامىزى جامائەت بىلەن مەسچىتتە ئوقۇشنىڭ ئۇ ئۈستى نېمىسى بار، ئۇنىڭكى ھۆكمى ھەدىسى شۇ بار. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە ئىسمائىل، دېدى ئىسمائىل، ھەدىس بايان قىلىپ ماڭا مالىك، مالىك بولسا ئىبن شىھابتىن، ئىبن شىھاب بولسا ئۇرۋەت ئىبن زۇبەيردىن. مانا بۇ ئۇرۋە بولسا ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھانىڭكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئايالى ئىدى. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ناماز ئوقۇدى. بۇ ناماز ئوقۇش رامىزاندا ئىدى. رامىزاندا نېمە قىلدى؟ ناماز ئوقۇدىكى، تاراۋىھ نامازى ئوقۇدى. ئوقۇدى، ئوقۇدى دېدى. تۆۋەنكى ھەدىس يەنە. يەنە ئەتىپ قىلىش شۇ. ۋە يەنە ھەدىس بايان قىلىپ ماڭا يەھيا بۇكەير، دېدى يەھيا. ھەدىس بايان قىلىپ بىزلەرگە لەيس، لەيس بولسا ئۇقەيلى، ئۇقەيلى بولسا ئىبن شىھابتىن. دېدى ئىبن شىھاب، خەۋەر بەردى ماڭا ئۇرۋە شۇنداق دەپتۇ جەزمەن. ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھا خەۋەر بەردى ئائىشە شۇ ئۇرۋىگە شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم چىقتى بىر كېچىسى كېچىنىڭكى قورسىقىدا. يەنى كېچە بولۇپ تۈنتەڭ بولاي دېگەن ۋاقىت ئۆزىدە بىر كېچىسى پەيغەمبەر ئەلەيھىسسالام چوڭ مەسچىتكە چىقتى. چىقىپ شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام مەسچىتتە ناماز ئوقۇدى. رامىزاندا ئىكەن ئەمدى. شۇنىڭ بىلەن ناماز ئوقۇغاندىن كېيىن ۋە ناماز ئوقۇدى، بىر قانچە ئادەملەر پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن بىللە ناماز بىلەن بىللە چوڭ ناماز ئوقۇدى. شۇنىڭ بىلەن ئادەملەر تاڭ ئاتتۇردى. تاڭ ئاتتۇرغاندىن كېيىن ئۇلار گەپ سۆز قىلىشتى. ئو، پەيغەمبەر ئەلەيھىسسالام بىز ئاخشام بىللە ناماز ئوقۇدۇق، ئانداق قىلدۇق، مۇنداق قىلدۇق دەپ. شۇنىڭ بىلەن توپلاشتى، مانا ئۇلاردىن جىقراق ئىنسانلار ئىككىنچى كېچىسى بۇنىڭدىن جىق ئادەم توپلىشىپ كەتتى. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالاممۇ ناماز ئوقۇدى ۋە ئۇ ئادەملەرمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام بىللە ناماز ئوقۇدى. شۇنىڭ بىلەن، مانا، شۇنىڭ بىلەن ئادەملەر يەنە تاڭ ئاتتۇردى، ئەتىسى قوپۇپ، يەنە بۇ ئادەم سۆزلەشتى. سۆزلىشىپ، ۋاي ئادەم ئانداق بولدى، ما ئىككىنچى كېچە يەنە ناماز ئوقۇدۇق دېگەندىن كېيىن، ئەمدىكى ئۈچىنچى كېچىگە ۋاقىت ئۆزىدە كۆپىيىپ كەتتى مەسچىتنىڭ ئەھلى ئۈچىنچى كېچىدە. ئۈچىنچى كېچىدە جىق بولۇپ كەتتى ئادەملەر. ھەتتاكى مەسچىتكە سىغمىدى دەيدۇ. سىغمىغاندىن كېيىن شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام چىقتى. يەنى ئۆزىنىڭكى، ئۇنىڭكى چىقىپ، ئەتىسى بامدات نامىزىغا چىقىپ مۇشۇنداق قىپتۇ. ياكى شۇ نامازنىڭ ئۆزىدە، شۇنىڭ بىلەن ناماز ئوقۇپ، مانا ئۆزى نامازنى ئوقۇپ بولدى. ئۇ ۋاقىتتاكى تۆتىنچى كېچە بولدى. مەسچىتنىڭكى ئۆزى ئۆزىنىڭكى ئەھلىدىن ئاجىز كەلدى. سىغمىدى ئادەملەر. ھەتتاكى چىقتى پەيغەمبەر ئەلەيھىسسالام بامدات نامىزى ئۈچۈن چىقتى. چىقىپ، ئۇ ۋاقىتتاكى پەيغەمبەر ئەلەيھىسسالام بامدات نامىزىنى تۈگىتىپ بولۇۋىدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىنسانلارغا ئۆز يۈزىنچە ئالدىدا قىلىپ تەشەھھۇد ئوقۇدى، يەنى خۇتبە ئوقۇدى. ئاندىكى دېدى، ئەمما بەئد. جەزمەن شەن مەخپىي قالمىدى ماڭا سىلىنىڭكى ئورنۇڭلار. يەنى سىلىنىڭكى دىنغا، ئېتىقادىڭلارغا، دىيانىتىڭغا بولغان ئورۇن ماڭىچۇ مەخپىي ئەمەس. ھازىر مەن ھەممىنى كۆردۈم. ۋەلىكىن مەن سىلى ناھايىتى ئىبادەتكە ئومراق، مەن بۇ سىلىنىچۇ بىلدىم. بۇ مەخپىي ئەمەس. لېكىن قورقتۇم مەن شۇ، لېكىن مەن قورقتۇم مەن شۇكى پەرز قىلىنغاي بۇ ئوقۇغان نامازنىڭ ئۆزى سىلەرگە. ئۇنىڭدىن كېيىن بۇ نامازنى ئادا قىلىشتىن ئاجىز قىلىپ قالغايسىلەر. ئاجىز قىلىپ قالغاندىن كېيىن ئاندىن كېيىن نېمە بولىدۇ؟ گۇناھ كەبىرە ئۆتكەزگەن بولىدىغان گەپ. گۇناھ كەبىرە ئۆتكەزگەندىن كېيىن ئېغىر دەرىجىدە مېنى جىنايەت ئۆتكۈزگەن گەپ. بۇنىڭ بىلەن ئىنسانلار نېمە بولىدۇ؟ جازاغا ئۇچرايدۇ، ئازابقا دۇچ كېلىدۇ. شۇڭا تۆتىنچى كېچىدىن باشلاپ پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلمىدى؟ بەشىنچى كېچە، تۆتىنچى كېچىدىن باشلاپ مەن چىقمىغانتى، ئەھۋال مۇشتاق بولغانتى دەي. شۇنىڭ بىلەن ۋاپات تاپۇرۇلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى ۋە ئىش شۇنىڭ ئۈستىگە دېدى. يەنى ھەر ئادەم، مەن جامائەتتە ناماز ئوقۇمايدىغان تاراۋىھ نامىزىنى ھەر ئادەم ئۆزىنىڭ ئۆيىدە ياكى بولمايدۇ مەسچىتتە مۇشتاقچۇ نېمە قىلدى، ئوقۇيتتى، ئايرىم-ئايرىم. ئەمدى بۇنى كەلتۈرۈش مۇشتاقتى. ئۇنىڭدىن كېيىن ئەبۇ بەكرى زامانى مۇشتاق بولدى. ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ باشتىكى خىلاپەت دەۋرى مېنى مۇشتاق بولدى. ئۇنىڭدىن كېيىن ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ ھەدىس ئايەت كەلدى ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلدى بىزگە ئىسمائىل، دېدى ئىسمائىل، ھەدىس بايان قىلدى مالىك، مالىك بولسا سائىد بەقبۇرىدىن، بۇ ئادەم بولسا ئەبى سەلەمەتىن ئابدۇراھماندىن، شۇنداق دەپ جەزمەن بۇ ئەبى سەلەمە سورىدى ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھادىن. قانداق بولغان ئىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ نامىزى رامزاندا؟ يەنى رامزاندا پەيغەمبەر ئەلەيھىسسالام نامازنى قانداق ئوقۇيتتى؟ دېدى. دېگەندىكى دېدى ئائىشە، بولمىغان ئىدى، زىيادە قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام رامزاندا، رامزاننىڭ غەيرىدە 11 رەكەتكە زىيادە قىلغان ئىش شۇ بولمىغان ئىدى. رامزاندا بولسۇن ياكى رامزاننىڭ غەيرىدە بولسۇن، كېچىدە ئوقۇيدىغان ناماز بولغان بولسا، ئۇ چاغدىكى ئۆزىدە بۇ ناماز 11 رەكەتتىن ئوشۇقچە بولمايتتى. دەيدۇ. قانداق دېسە، ئوقۇيتتى پەيغەمبەر تۆت رەكەتنى. يەنى ئىككىدىن بىر سالام بېرىپ، ئۇنىڭدىن كېيىن ئىككىنى ئوقۇپ، بىر سالام بېرىپ، مۇشتاق قىلىپ، مۇشتاقچۇ قىلىتتى. سورىمىغىنسەن بۇ نامازنىڭ گۈزەللىكى ۋە ئۇزۇنلۇقىدىن سورىما. ئالدىرىماي مۇشتاق نېمە قىلدى، ئوقۇيتتى. ئاندىن كېيىن ئوقۇيتتى پەيغەمبەر تۆت رەكەتنى، ئۇنىڭكى يەنە گۈزەللىكىدىن ۋە ئۇزۇنلۇقىدىن شۇ سورىما. مانا سەككىز رەكەت بولدى. ئۇنىڭدىن كېيىن ئوقۇيتتى پەيغەمبەر ئۈچ رەكەتنى شۇ ئوقۇيتتى، يەنى سالات ۋىتىرنى شۇ ئوقۇيتتى. مانا مۇشتاقچۇ قىلىتتى دېدىم. دېدى. دېگەندىن كېيىن دېدىم مەن، يا رەسۇلۇللا، ئايا ئۇخلامسىلەر، ۋىتىر ئوقۇشنىڭ ئالدىدا ئۇخلاملا؟ ۋىتىرنى ئوقۇماي تۇرۇپ ئۇخلاملا دەپتۇ. بۇ يا مۇشۇ ناماز ئوقۇغاندىن كېيىن يا باشقا ۋاقىتنىڭ ئۆزىدە. قارىغان چاغدا، ئۇنى ئوقۇمىغان، چۈنكى ۋىتىر نامازنىڭ ئۆزىنى، سۈننەت نامازنىڭ ئۆزى شۇ سەلەپلەرنىڭ دەۋرىنىڭ ئۆزىدە، پەيغەمبەر ئەلەيھىسسالام دەۋرىدە ھەر ئادەم ئۆزىنىڭ ئۆيىدە ئوقۇيتتى. پەرز نامازنى مەسچىتتە ئوقۇيتتى. ئۇنداق بولغاندىن كېيىن مەسچىتكە كىرىپ قارىسا پەيغەمبەر ئەلەيھىسسالام، يا ئىككى رەكەت سۈننەتنى ئوقۇپ، ئۇنى ۋىتىرنى ئوقۇمىغان. ئوقۇمىغاندىن كېيىن شۇنىڭ بىلەن، ۋاي بۇ ۋىتىر ئوقۇشتىن بۇرۇن ئۇخلاملا دەپتۇ. دېگەندىكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھە ئايشە، جەزمەن مېنىڭ كۆزۈم ئۇخلايدۇ، لېكىن مېنىڭ قەلبىمچۇ ئۇخلىمايدۇ. ئۇنداق بولغاندىكىن قەلبىم ئوغاق، قەلبىم ئوغاق بولغاندىكىن ئۇنىڭكى ئەسلى ئوقۇيدىغان نامازنىڭ ۋاقتى شۇ كېچىسى قوپۇپ تاڭ ئاتاي دېگەندىكىن ئەڭ ناماز ئوقۇپ بولغاندىكىن باشقا نەپلى نامازلارنى شۇ ۋاقىتتا ئوقۇيمىز. مەن ئۇ چاغدا ئۆزىدە مەن چوق قوپۇپ كېتىمەن دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشتاقچۇ دېدى، دەيدۇ. ئەمدى ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھانىڭكى مۇشۇ ھەدىسكە ئاساسەن 11 رەكەت ۋىتىر بىلەن مۇشۇنداق ئوقۇيدىغان ئادەملەرچۇ بار. مانا بەزەنلەر، مانا 18 رەكەت، 20 نەچچە رەكەت، مانا 38، 39، مانا رەكەت، 27 رەكەت، 29 رەكەت، 30 رەكەت دەيدىغان مۇشۇنداق نېمىلەر بار، كۆز قاراشچۇ بار. مانا بۇ كۆز قاراشتىكى ئۆزى ھەممىسى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام رىۋايەت قىلغان ساھابىلەرنىڭكى ئۆزىگىچە نېمە قىلىقلىق، قاراقلىق. شۇمۇ شۇ. مانا مۇشۇ ئوقۇغان ھەدىسكە قارىغان ۋاقىت ئۆزىدە، مانا رامزان ئايىنىڭ ئۆزىدە كېچىسى قوپۇپ، مۇشۇنداق ناماز ئوقۇغان بولساق، ئىبادەت قىلىپ، بۇنىڭكى پەزىلىتى نېمە؟ ناھايىتى كاتتا دەيدۇ ئەمدى. بىسمىللاھىررەھمانىررەھىم. كىتابۇ فەزلى لەيلەتۇل قەدرى. بۇ لەيلەتۇل قەدىرنىڭكى پەزىلىتىنىڭكى نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر بۇ، دەيدۇ ئەمدى. ئەمدى ھەممىمىزگە مەلۇم. مانا بۇ 12 ئاينىڭ ئىچىدىكى ئەڭ ئۇلۇغ ئاي رامىزان ئاي. رامىزان ئايىنىڭكى ئىچىدىكى ئەڭ ئۇلۇغ كېچە قاۋۇل لەيلەتۇل قەدىر كېچىسى. لەيلەتۇل قەدىر كېچىسى. ھازىر ئەمدى لەيلەتۇل قەدىر كېچىسىدىكى بۇنىڭكى، يەنى روزا ۋە ئۇنىڭدىن باشقا رامىزاندا قوپۇشتى، تاراۋىھ نامازى ئوقۇغاندىن كېيىن، ناماز ئوقۇيمۇ، قانداق ئوقۇيمۇ دېگەن كىتابنى ئوقۇغاندىن كېيىن، دېگەندىن كېيىن، ما گەپنى كەلتۈرۈشكە سەۋەب، بۇ لەيلەتۇل قەدىرنىڭ ئۆزى جەزمەن رامىزاندىچۇ بولىدىغانلىقىنى نېمە قىلىدۇ؟ ئىشارەتچۇ قىلىدۇ. شۇنىڭدەك تۆۋەندە ئوقۇلغان ھەدىسقا ئاساسەن بۇچۇ بەكىتىلگەن. ئەمدى بۇ لەيلەتۇل قەدىرنىڭكى پەزىلىتى. ئەمدى بۇ لەيلەتۇل قەدىرنىڭكى ھازىر ئەمدى ما سۈرە، ئىننا ئەنزەل سۈرە قەدىرنى بۇ يەردە ئوقۇيدۇ. ئەمدى بۇ يەردە، لەيلەتۇل قەدىر دېگەن نېمە دېگەن گەپ؟ قەدىر دېگەن نېمە دېگەن گەپ؟ ئەسلى قەدىر دېگەن بۇنىڭكى بىر قانچە مەنىسى بار. بىرسى قەدىرلىك، شاراپەتلىك، ئۇلۇغ دېگەن مەنىنى بىلدۈرىدۇ. يەنە بىرسى ئاندىن كېيىن ئۆلچەش، يەنى تەقدىر مەنىدىچۇ بىلدۈرىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن ئۆلىمالىرىمىز بۇ لەيلەتۇل قەدىر دېگەن، بەزىلەر دەيدۇ، بەك ئۇلۇغ كېچە، بەك شاراپەتلىك كېچە، بەك ئالاھىدە، ناھايىتى كاتتا بولغان كېچىكى، ئۇ كېچىنىڭ ئۆزىدە بىر ئادەم بىر ئەمەل قىلىپ قالغان بولسا، يەنى 1000 ئاي ئەمەل قىلغاننىڭكى باراۋىرىسى بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن بۇ قەدىرلىك كېچە بولغان بولىدۇ، ئۇلۇغ كېچىچۇ بولغان بولدى دەپ مۇنداق نېمە قىلىدۇ؟ چۈشىنىدۇ. يەنە بىرسى ئاندىن كېيىن ئۆلچەپ بەكىتىدىغان كېچە. يەنى ئۆلچەپ بەكىتىدىغان كېچە دېگىنى شۇ كېچىنىڭ ئۆزىدە ئاللا تائالا پۈتۈن مۇشۇ مەۋجۇدات ئالىمىنىڭكى شۇ يىلدىن، شۇ ۋاقىتتىن باشلاپ كېلەر يىلغىچە بولغان شۇ نەرسىلەرنىڭكى نېمە ئىش بولىدۇ، قانداق ئىشلار بولىدۇ، قانداق ئىشلارنى قىلىدۇ دېگەن مۇشۇ ئىشنىڭكى ئۆزىنى مۇشۇ كېچىدە نېمە قىلىدىغان گەپ؟ بەكىتىدىغان گەپ. مانا بەكەتكەن بولغاندىكىن، مانا بۇ ئېتىبار بىلەن مانا ئۆلچەيدىغان كېچە. يەنى پۈتۈن مەۋجۇداتلارنىڭكى ئەجىلىنى، يەيدىغان رىزقىنى، قىلىدىغان ئىشىنى، قانداق بىر چوڭ كىچىك، كىم مۇستەملىكە بولىدۇ، كىم خار بولىدۇ، كىم مانا ئازاد بولىدۇ، كىم مۇشۇنداق، كېسەل بولىدۇ دېگەنلىدەك مۇشۇنداق ئىشلارنىڭكى ئۆزىدە شۇ كېچىنىڭ ئۆزىدە ئۆلچەپ بەكەتكەنلىكى ئۈچۈن شۇ ئېتىبار بىلەن ئۆلچەپ بەكىتىدىغان، يەنى مەخلۇقاتلارنىڭكى، ئىشلىرىنىڭكى ئۆزىنى ئۆلچەپ بەكىتىدىغان نېمە ئۇ؟ كېچە دەپ مۇشۇنداق دېيىشتىكى سەۋەبچۇ مانا بۇ ئۇچۇ بولىدۇ. ئەمدى ئۇلۇغ كېچە دېدۇق. ئەمدى ئۇلۇغ كېچىنىڭكى ئۆزى مانا شاراپەتلىك كېچە. چۈنكى ئۇلۇغ كېچىنىڭ ئۆزىدە يەنە ئۆلىمالىرىمىز دېگىنىدەك، مانا ھازىر قۇرئانى كەرىمدە دەيدۇ. بىز بۇ كېچىنىڭكى ئۆزىدە لەيلەتۇل قەدىردە بىز نېمە قىلدۇق؟ قۇرئانى كەرىمنى چۈشۈردۇق. قۇرئانى كەرىمنى مانا ئاللا تائالا تەرىپىدىن تۆۋەنكى ئالەمگە چۈشۈرۈشى ئىككى خىل بولغان. بىرسى بىر ئۈلگىچە بىراقلا بىرىنچى قات ئاسمانغا چۈشكەن. بىرىنچى قات ئاسمانغىچۇ چۈشكەن بەيتۇل ئىززە. ئۇنىڭدىن كېيىن جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇ ئەمەلىي ئەھۋالغا قاراپ ياكى بىر سۈرە ياكى بىر قانچە ئايەت ياكى بىر كەلىمە دېگەنىدەك ئەمەلىي ئەھۋالغا قاراپ جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇ بىرىنچى قەۋەتتىكى بەيتۇل ئىززە دېگەن يەرنىڭكى ئۆزىدىن مانا مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئۆزىگە 23 يىل مۇددەتتە پارچىلاپ، يەنى ئايرىم-ئايرىم مۇشۇنداق قىلغانچۇ نېمە ئۇ؟ نېمە ئۇ؟ مانا قۇرئان. بۇنداق قىلىپ چۈشۈرگەن. بۇ بىر خىل نېمە قىلىش ئۇ؟ چۈشۈش. ئانداق بولغاندىن كېيىن بۇ يەردىكى قۇرئانى كەرىمنىڭكى چۈشۈرۈشنىڭكى ئۆزى ئاللا تائالا تەرىپىدىن بىرىنچى قات ئاسمانغا چۈشۈشنىڭكى باشلىنىشى لەيلەتۇل قەدىردە بولغان. شۇنىڭ توغرىچۇ كەلگەن. مانا بۇ شۇڭا ئىقرادىن كېيىن ئىننا ئەنزەلنانى كېلىشتىكى شۇ، شۇ. مانا شۇ. ئىقرانىڭكى ئۆزى ياكى بولمايدۇ، قالغان ئۆلىمانىڭ بىر ئۈلگىچە مۇشۇنداق چۈشتى دېگەن بولساقمۇ، شۇنداق دەپ چۈشەنگەن بولسىمۇ، قۇرئانى كەرىمنىڭكى مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا چۈشۈپ، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە باشلىنىشنىڭكى ئۆزى لەيلەتۇل قەدىرچۇ باشلانغان. تۇنجى قېتىم شۇچۇ بولغان دەپ مۇنداق نېمە قىلىدۇ، ئاتىلىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن مانا قۇرئانى كەرىم چۈشكەن مۇشۇنداق بىر كېچە بولغان بولغاندىكىن دېمەك، شۇ قالغان كېچىنىڭ ئۆزى چۈشمەي، شۇ كېچىنىڭ ئۆزى چۈشتى دېگەن گەپ، مانا بۇ ناھايىتى ئۇلۇغكەن دېگەنلىكنى نېمە قىلىدۇ، بىلدۈرىدۇ. يەنە ئاللا تائالانىڭكى، ئىننا ئەنزەلناھۇ فى لەيلەتىل قەدىر. دېگەن ئاللانىڭكى سۆزىنىڭكى نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر، دەيدۇ. مانا لەيلەتۇل قەدىرنىڭكى بابىدۇر. ۋە ئاللا تائالانىڭكى تۆۋەنكى ئايەتنىڭكى، سۈرىنىڭكى نېمىسى، سۆزىنىڭكى بابىدۇر، دەيدۇ. ئەمدى بۇ يەردە ئىننا ئەنزەلنانى نېمە قىلدى؟ كەلتۈردى. جەزمەن بىز بۇ قۇرئانى كەرىمنى لەيلەتۇل قەدىر كېچىسىنىڭكى ئۆزىدە چۈشۈرۈشكىچۇ باشلىدۇق. تۇنجى قېتىم شۇ كېچە چۈشۈردۇق. ئۇنداق بولغاندىكىن دەيدۇ ئاللا تائالا، ۋەما ئەدراكە ما لەيلەتۇل قەدىر. لەيلەتۇل قەدىر دېگەن نېمە بىلدى سېنى؟ ئەمدى بۇ يەردە ئاللا تائالا بۇ يەردە كەلتۈرۈشى، چۈنكى ئۈچ قاتار تەكرار قىلىدۇ. يەنى دېمەك، لەيلەتۇل قەدىرنىڭكى نەقەدەر ئۇلۇغ ئىكەنلىكىنى بۇنىڭ ئۈچۈن بىلدۈرىدۇ. يەنى بىر يەرنىڭ ئۆزىدە ئارقىمۇ ئارقا ئۇنىڭكى گېپى ئېلىنسا، يەنى دېمەك، بۇ ناھايىتى ئۇلۇغكەن دېگەننى نېمە قىلغان گەپ، بىلدۈرگەن گەپ. ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا لەيلەتۇل قەدىرنىڭكى قانداق ئىكەنلىكىنى، يەنى قانداق ئىكەنلىكىنىڭكى ئۆزىنى بۇ يەردە ئاللا تائالا سوئال قىلىپ سوراۋاتىدۇ. بۇ يەردە ئاللا تائالا نېمە قىلىش ئەمەس؟ بۇ يەردە بۇ ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا دىققەت قىلىپ، بۇنى ئوقۇشقا نېمە قىلىش، ئۇنىڭغا ئۈندەش. ئەمدى بۇ ئىننا ئەنزەلناھۇنىڭكى سۈرىنىڭكى چۈشۈش سەۋەبىدە بەزى ئۆلىمالىرىمىزنىڭكى، يەنى رىۋايەتكە ئاساسەن، مانا ئىلگەركى ئۈممەتلەرنىڭ ئۆزىدە مۇشۇنداق شەمسۇن ۋە ھاكازا دەيدىغان مۇشۇنداق ئادەمنى ئۆتۈپتىكەن. بۇ ئادەملەر ئاللانىڭ يولىدا 180 يىل بىر بىكار تۇرماي مۇشۇ ئاللانىڭ يولىدا جىھاد قىپتىكەن. جىھاد قىلغاندىن كېيىن شۇنىڭ بىلەن بۇ ساھابىنىڭ ئۆزى بۇنى ئارزۇ قىلىپ، مانا بىزگىمۇ ئاشۇنداق بولسۇنمامدۇ دەپتىكەن. ۋە ئۇنىڭدىن باشقا، مانا مۇشۇنداق گەپ بولۇپ، ئىلگەركى ئۈممەتلەرنىڭكى قىلغان ئۆمرى بەك ئۇزۇن بولغاندىكىن، مانا بۇ ئېتىبارىدىن ئۇلار ئىبادەتنى جىق قىلىۋېلىپ، مانا بۇلارنىڭ ئۆزىگە مانا ساۋاب جىق بولىدىكەن، مۇكاپات جىق بولۇپ، ئەجرى كاتتا بولىدىكەن، مەرتىۋىسىمۇ يۇقىرى بولىدىكەن دېگەنلىكتەك مۇشۇنداق گەپ بولىدۇ. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاللا تائالا ئاندىن كېيىن بۇ ئايەت چۈشۈرۈش ئارقىلىق ئىلگەركى ئۈممەتلەرگە ئەمەلىيەتتە ئۆمۈر ئاشتاق بولسىمۇ، يەنى شۇلار 80 يىل ئاشتاق مانا جىھاد قىلىپ، ئۇرۇش قىلىپ، ئاللانىڭ كەلىمىسىنى ئالىي قىلىمەن دەپ، مانا ئاشتاق بولسىمۇ، سىلىگە ئاللا تائالا رەھمەت قىلىپ، شۇ كېچىنىڭكى شۇ ئەمەللەرنىڭ ئۆزى بىر كېچىدە شۇ ۋاقىتتا توغرا كەلگەن بولسا، شۇ چاغدا ياخشى ئىش قىلىپ قالغان بولساڭلار، شۇ كېسىپ بېرىدىغان ئەمەلنىڭ ئۆزىچۇ ئۇنىڭدىن ئېشىپ كېتىدۇ. ئۇنىڭدىن سىلەر نېمە بولماڭلار، بىز ما ئۈممەتى مۇھەممەدىيە مۇنداق تۆۋەن بولۇپ كەتتۇق ئۇلاردىن دەپچۇ مۇنداقچۇ قىلماڭلار دېگەن نېمە بار؟ مانا رىۋايەتچۇ بار. مانا سەۋەبى نۇزۇلنىڭكى ئۆزىنى ئۆلىمالار مۇشۇنداقچۇ قىلدى. بۇ تەپسىر كىتاب ئەمەس ئەمدى. ئەمدى لەيلەتۇل قەدرى، مانا لەيلەتۇل قەدىرنى نېمە بىلدۈردى ساڭا؟ دەپ ئاللا تائالا شۇنداق دەيدىكى، مەن دەپ بېرەي، لەيلەتۇل قەدرى مانا 1000 ئايدىن نېمىدۇر؟ ياخشىدۇر. يەنى 83 يىل. مانا لەيلەتۇل قەدىردىن باشقا 83 يىل بىر ئادەم كېچىمۇ كۈندۈز ئۇخلىماي، يېمەي، قوپماي، پەقەت ئىبادەت قىلىپ ئولتۇرغان بولسا، مانا شۇ ئادەمنىڭكىدىن بىر لەيلەتۇل قەدىرسىدە يا 1 مىنۇت، يا 1-2 مىنۇت، يا بىر كېچە ئىبادەت قىلىپ قويغان بولسا، بۇنىڭدىن ئەپزەل دېدى. مۇشۇنداق كېچە بۇ دېدى. مانا بۇ كېچىنىڭكى ئۆزىدە پەرىشتەلەر ۋە جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام نېمە قىلىدۇ؟ چۈشىدۇ ئۆزىنىڭكى رەببىنىڭكى ئىزنى بىلەن ھەر نەرسىدىن. بۇ يەردە ھەر نەرسە دېگەن گەپ نېمە؟ قەدىر دېگەن ئۆلچەپ بەلگىلەپ كېچە دېگەن گەپ. مانا بۇ ھەر نەرسە دېگىنى ھەر قانداق مەۋجۇداتلارنىڭكى ئەجىرى، قىلىدىغان ئىشى، نېمە نېمە قانداق بولىدىغانلىقى مۇشۇ ئالەمدىكى پۈتۈن ئىشلارنىڭ ئۆزى شۇنىڭ بىلەن نېمە قىلىدىغان گەپ؟ يۇقىرىقى ئاسماندىن مۇشۇنداقچۇ يەر شارىغا يا بىرىنچى قات ئاسمانغا مۇشۇنداقچۇ چۈشۈرىدىغان گەپ. مانا مۇشۇنداق نېمە قىلىپ چۈشىدۇ. سالامۇن ھىيە ھەتتا مەتلەئىل فەجر. مانا بۇ كېچىنىڭ ئۆزى بىر سالامەتچىلىكتۇر. يەنى ئۇ كېچىنىڭ ئۆزىدە ھېچقانداق بىر خاپىلىق، ھېچقانداق بىر يامانلىق، مۇنداق بىر ئىشچۇ بولمايدۇ. مانا بۇ كېچىنىڭ ئۆزى ھەتتاكى بۇ ئىش كۈن تاڭ ئاتقان قەدەرچۇ بولىدۇ، دەپ ئاللا تائالا قۇرئانى كەرىمدە مۇشۇنداقچۇ دېدى. بۇمۇ نېمىنى بىلدۈردى؟ لەيلەتۇل قەدىرنىڭكى پەزىلەتلىك ئىكەنلىكىنى نېمە قىلدى؟ بۇ يەردە بىلدۈردى، دەيدۇ ئەمدى ئىمام بۇخارىي. دېدى ئىبن ئۇيەينە. ئانداق بىر نەرسىكى بولدى قۇرئانى كەرىمدە، ۋەما ئەدراكە دەپ بولدى. يەنى قۇرئانى كەرىمدە بار، ۋەما ئەدراكە ما لەيلەتۇل قەدىر، ۋەما ئەدراكە دېگەن مۇشۇنداق نېمىلەر بار، ئايەتلەر بار. ئاشۇ يەرگە كەلگەن ۋاقىت نېمە بىلدۈردى سېنى دېگەن گەپنىڭ ئۆزى نېمە دېگەن گەپ؟ تېخى ئاللا تائالا بىلدۈرمەپتۇ دېگەن گەپ چىقىپ. لېكىن دەيدۇ ئىبن ئۇيەينە، مۇشۇنداق كەلگەن بولسا قۇرئانى كەرىمدە، جەزمەن ئاللا تائالا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلدۈرگەن بولدى دېگەن گەپ. جەزمەن بىلدۈرۈپ بولدى دەيدۇ ئۇنى. شۇڭا لەيلەتۇل قەدىر دېيىشى شۇ، شۇ. ئەمدى ئاندا بىر نېمىسىگە دېدى ئاللا تائالا قۇرئانى كەرىم، ۋەما يۇدرىكە. ۋەما يۇدرىكە دەپ مۇزارى كەلگەن ۋاقتى ئۆزىدە، ئۇنىڭكى ئۆزى تېخى ئاللا تائالا ئۇ نەرسىنى ئۆزىگە پەيغەمبەر ئەلەيھىسسالامغا نېمە قىلمىدى؟ بىلدۈرمىدى. تېخى بىلدۈرمىدى دېگەنچۇ گەپچۇ بولىدۇ بۇ. شۇنداق نېمە قىلىمىز؟ چۈشىنىمىز دەپتۇ. لېكىن ئىبنى ئۇيەينىكى بۇ بىر گېپى ئىكەن. ئەمما ئۇنداق دېسەك، قۇرئانى كەرىمدە ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا «وما يدريك لعله يزكى» دېگەن مۇشۇنداق نېمىلەر بار، ئايەت بار. بۇنىڭغا قارىتا، مانا، ئۇنىڭكى تەزكىيە بولۇشنىڭ ئۆزىنى ساڭا نېمە بىلدۈرىدۇ دېگەن ئەسلى تەزكىيەنى بىلىپ بولىدۇ دەپ مۇنداقچۇ ئۆلىمالىرىمىز مۇنداقمۇچۇ دەيدۇ ئەمدى. يەنى بۇ ئومۇمىي كۈللىي قائىدە ئەمەس دېگەن گەپ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بەردى بىزگە ئەلى ئىبن ئابدۇللا، دېدى ئەلى. ھەدىس بايان قىلىپ بىزگە سۇپيان، دېدى سۇپيان. يادىۋالدۇق بىز، ساقلىۋالدۇق. مانا بۇ سۆزنى، تۆۋەنكى سۆزنى دېگەن گەپ. قايسى بىر ساقلاش زۆھرىدىن، يەنى أيما حفظ من الزهري دەپتۇ. بىز سۇپيان، مانا بۇ، ساقلىۋالدۇق. ئەمدى قايسى بىر نەرسە بولغان بولسا، ساقلىنىش نەرسە كىمدىن كەلدى؟ زۆھرىدىن كەلدى دەيدۇ. چۈنكى ئىمام زۆھرى ھەم ئىبنى شىھابمۇ دەيدۇ، بۇ مۇھەددىس ئالىملارنىڭ ئىچىدە چىققان ئەڭ پېشقەدەم، ئەڭ كاتتىسى دەپ ھېسابلىنىدۇ. مانا بۇ ئادەم ئەبى سەلمىدىن رىۋايەت قىلىنىدۇ. ئەبى سەلمە بولسا، ئۇ ئەبى ھۇرەيرە رىۋايەت قىلىنىدۇ. بۇ ئادەم بولسا پەيغەمبەر ئەلەيھىسسالام رىۋايەت قىلىدۇ. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، بىر ئادەمكى تۇغقان بولسا، تۇتقان بولسا، روزا تۇتقان بولسا، ئۇ ئادەم رامىزان ئېيىدا، مانا رەسمىي ئىشىنىپ، نېمە قىپتۇ؟ روزا تۇتۇپتۇ. ۋە ساۋابىنى ئاللادىن كۈتۈپ، مانا ئاشۇنداق روزا تۇتقان بولسا، مانا ئۇ ئادەمنىڭكى ئىلگەركى ئۆتۈپ كەتكەن گۇناھنى نېمە قىلىنىدۇ؟ كەچۈرۈلىدۇ. مانا ئايەتتە دېگەن گەپكە بۇ شۇنداق شەرھلەيمىز. ۋە بىر ئادەمكى تۇغقان بولسا، ئۇ ئادەم لەيلەتۇل قەدىر كېچىسى، قەدىر كېچىسى تۇرۇپتۇ. مانا ئۇنى نېمە قىپتۇ؟ رەسمىي ئىشەنگەن ھالەتتە، ساۋابىنى پەقەت ئاللادىن كۈتكەن ھالەتتە، مانا مۇشۇنداق تۇغقان بولسا، مانا ئۇ ئادەمنىڭكى ئىلگەركى ئۆتۈپ كەتكەن گۇناھنىڭكى ھەممىسىنى، كىچىك گۇناھنىچۇ مەغپىرەتچۇ قىلىنىدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دېدى. مۇشۇنداق دېگەندىن كېيىن، يەنى دېمەك، لەيلەتۇل قەدىرنىڭكى كېچىسى ئۆزىدە مانا ئۇخلىماي قوپۇپ، ئىبادەت قىلىپ، ئويۇن تاماشىدەك ئەمەس، ھازىرقى، ھازىر شەكىل بولۇپ كەتتى ئەمدى ھازىر. يەنى مۇشۇنداق نېمە قىلغان. ئەمما ئىبادەت بىلەن ئۆتۈپ مۇشۇنداق قىلغان بولسا، مانا بۇ ئىلگەركى گۇناھنىڭ ھەممىسىنى نېمە قىلىدىكەن؟ مۇشۇنداق كۆچۈرۈۋالغان. بۇنىڭ بىلەن لەيلەتۇل قەدىر كېچىسىنىڭ ئۆزى پەزىلەتكە كەلگۈچى چىقىدۇ. مانا ئەگەشتى بۇ سۇلايمانغا، سۇلايمان ئىبن كەسىر زۆھرىدىن نېمە قىلدى؟ ئەگەشتى دەيدۇ ئەمدى. بابۇ ئىلتىماسى لەيلەتۇل قەدرى فىس-سەبئىل ئەۋاخىرى. ئەمدى لەيلەتۇل قەدرىنىڭ ئۆزى قۇرئانى كەرىم، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ھەدىسىگە ئاساسەن ناھايىتى ئۇلۇغ كېچە ئىكەن. بۇ رامىزاندا بولىدىكەن. ئانداق بولغاندىكىن بۇنى نېمە قىلىشىمىز كېرەك؟ بىزنىڭكى ئىمانىمىز ۋە بىز مۇسۇلمان بولۇش ئېتىبارىمىز بىلەن بۇ كېچىنىڭكى ئۆزى ئۇلۇغ بولغاندىكىن، مانا 80 يىل، 80 نەچچە يىل كېچىمۇ كۈندۈز، مانا بۇ ئادەم ھېچقانداق ئۇخلىماي ياكى ماڭماي مۇشۇنداق ئىبادەت قىلغىنىدىمۇ كاتتا بولغاندىكىن بۇنى ئىزدىشىمىز كېرەك. بۇنچە تېپىش ئۈچۈن ئىزدىشىمىز كېرەك. ئانداق بولغاندىكىن دەيدۇ ئىمام بۇخارىي، مانا لەيلەتۇل قەدىرنى ئىزدەشنىكى بابىدۇر سەبئىل ئەۋاخىر. يەنى يەتتە، ئاخىرقى يەتتە كېچە، يەتتىنچى كېچىسىدە. يەنى ئاخىرقى 27 نېمە؟ 27 شۇ كېچىسىدە. بۇنىڭ ئۈستىدىكى باب، ئەگەر ئىزدىمەكچى بولسىڭىز، شۇ كۈنى شۇ ئىزدە، دەپ ئاشتاق نېمە قىلىدۇ دەيدۇ. ئەمدى لەيلەتۇل قەدىرنىڭكى ئۆزى قايسى كېچە؟ بۇنىڭدا ناھايىتى جىق ئۆلىمالىرىمىزنىڭكى ئوتتۇرىسىدا مۇشۇنداق ئوخشىمىغان سۆزلەر باركەن. بەزىلىرى 27 دەيدىكەن، 25 دېگەنلىرىمۇ باركەن، 21 دېگەنلىرىمۇ باركەن. يەنە بەزىلەرنىڭ ئۆزى 29، يەنە بەزىلىرى 17، بەزىلىرى رامىزاننىڭكى باش تەرىپىدە، يەنە بەزىلىرى ياق، بۇ رامىزانغا خاس ئەمەس، رامىزاندىن باشقا بولغان ئايلارنىڭ ھەممىدە بار. قەيەردە بولسا شۇ يەردە بار دېگەنلىدەك مۇشۇنداق، نېمە، كۆز قاراش باركەن. ئەمما ھەدىسنىڭكى ئومۇمىي قارىغان ۋاقتىمىزدا لەيلەتۇل قەدىرنىڭ ئۆزى رامىزاندا بولىدىغانلىقى بۇ سەھىھ ھەدىستە ئىسپاتلاندى. ھەم 27سىدە، بولۇپمۇ رامىزاننىڭكى ئاخىرقى 10ىدا تاغ كېچىنىڭ ئىچىدە بولىدىغانلىقى نېمە، ئۇ ئېنىق. بۇنىڭغا نېمە قىلىمىز بىز؟ بۇنىڭ ئۈچۈن ئىشىنىمىز ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە ئابدۇللا ئىبن يۈسۈپ. دېدى ئابدۇللا، خەۋەر بەردى بىزگە مالىك، مالىك بولسا ناپىئدىن، ناپىئ بولسا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن. شۇنداق دەپ جەزمەن بىر نەچچە ئادەملەر پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ئەسھابلىرى بولغان بىر نەچچە ئادەملەر بولغان بولسا، ئادەملەر كۆرسىتىلدى ئۇلارغا لەيلەتۇل قەدىرنى ئۇيقۇسىدا. ئاخىرقى يەتتىسىدە. يەنى ئاخىرقى رامىزاننىڭ 27سى نېمە قىلىندى؟ كۆرسىتىلدى. كۆرسىتىلدى دەيدۇ. ئۇلار چۈشىدە كۆرۈپتىكەن. شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەرا رۇئياكۇم دەيدۇ. مەنمۇ كۆردۈم سىلىنىڭ چۈشۈڭلىنى. مەنمۇ كۆردۈم شۇ 27سى بولىدىكەن چۈشنىڭكى ئۆزىنى مەنمۇ كۆردۈم. جەزمەن مۇۋاپىق قىلىپ قالدى بۇ لەيلەتۇل قەدىر ئاخىرقى يەتتىسىدە. يەنى ئاخىرقى يەتتىسى دېگەن گەپ، ئاخىرقى 27سىنىڭكى ئۆزىدە رامىزاننىڭكى شۇنىڭغا مۇۋاپىق قىلىپ قالدى دېدى. ئاندىن ئۇنىڭدىكى پەيغەمبەر شۇنداق دېدىكى، بىر ئادەمكى بولسا، ئۇ ئادەم مانا شۇ لەيلەتۇل قەدىرنىڭكى ئۆزىنى ئىزدىگۈچى بولسا، ئىزدىسۇن بۇ ئادەم شۇ لەيلەتۇل قەدىرنى فىسسەبئىل ئەۋاخىر. يەنى يەتتە، ئاخىرقى يەتتىسىدە. يەنى ئاخىرقى يەتتىسىدە دېگەن گەپنىڭ ئۆزى 23تىن كېيىن دېگەن گەپنىڭ ئۈچۈن ئۇنىڭغا نېمە قىلىدۇ؟ ماڭىدۇ. لېكىن بۇ يەردىكى ئاخىرقى يەتتە دېگىنى ئاخىرقى رامىزاننىڭكى نېمىسى بولغان بولىدۇ؟ 27سىچۇ بولىدۇ دەپ نېمە قىلىمىز؟ ئۇنىڭدا مانا بۇنىڭ ئۈچۈن مۇشۇنداقچۇ چۈشىنىمىز ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە مۇئاز ئىبن پەزالە. دېدى مۇئاز، ھەدىس بايان قىلىپ بىزگە ھىشام، ھىشام بولسا يەھيادىن، يەھيا بولسا ئەبى سەلەمە، دېدى ئەبى سەلەمە. سورىدىم مەن ئەبا سەئىد رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن ۋە بەردى، بۇ ئەبا سەئىد مەن ئۈچۈن بىر راستچىل دوست ئىدى. شۇڭا دېدى ئەبۇ سەئىد. مانا بۇ نېمىنى سوراپتۇ؟ مەن نېمىنى سوراپتۇ دېسە، لەيلەتۇل قەدىرنى سورىغان چېغى. ما تۆۋەنكى نېمە شۇ. شۇڭا دېدى ئەبۇ سەئىد، ئېتىكاپ قىلدۇق پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن ئەشرەل ئەۋسەت مىنە رامىزان. رامىزاننىڭكى ئوتتۇرىسىدىكى 10ىدا بىز پەيغەمبەر بىلەن ئېتىكاپچۇ قىلدۇق مەسچىتتە. شۇڭا پەيغەمبەر چىقتى. مانا 20سىنىڭكى ئەتىگەنلىكى چىقتى. چىقىپ ئېتىكاپ قىلغان يەردە شۇڭا بىزگە خۇتبە ئوقۇدى. ئوقۇپ دېدىكى، جەزمەن مەن كۆرسىتىلدىم، مەن قەدىر كېچىسىنى مەن كۆرسىتىلدىم. ئاندىن كېيىن ئۇنتۇلدۇردۇم ياكى مەن ئۇنى ئۇنتۇلۇپ قالدىم. يا ئۇنتۇلدۇردۇم دېگەندە ئاللا تائالا مېنى ئۇنتۇلدۇردى بىر ھېكمەتنىڭ سەۋەبىدىن. ياكى مەن ئادەم بولۇش ئېتىبارى بىلەن باشقا بىر سەۋەبتىن مەن ئۇرۇشتى ياكى باشقا ئىش قىلدى ياكى باشقا رىۋايەتتە مېنىڭكى ئايالىم، بالا-ۋاقە ئاياللىرىم، يەنى ئايالىم ئويغاتتى. بۇ سەۋەبلەر مەن نېمە قىلىپ قالدىم؟ مەن ئۇنتۇلۇپ قالدىم. دەپ مۇشتاقچۇ دېدى. شۇنىڭ بىلەن مۇشتاق دېگەندىن كېيىن، شۇنىڭ بىلەن ئىزدەڭلار سىلەر بۇ لەيلەتۇل قەدىرنى ئاخىرقى 10ىدا ۋىتىردا. يەنى ئاخىرقى رامىزاننىڭكى ئاخىرقى 10ىدىكى تاق كېچىسىنى نېمە قىلىڭلار؟ ئىزدەڭلار. ۋە جەزمەن مەن كۆردۈم مەن دەيدۇ. شۇنىكى جەزمەن سەجدە قىلىۋېتىپتىمەن سۇدا ۋە لايدا. شۇ كېچىسى مەن سۇدا ۋە لايدا نېمە قىلىپ سەجدە قىلىۋاتقانلىقىنى مەن چۈشۈمدە شۇ كۆردۈم. ئاندىن بولغاندىن كېيىن بىر ئادەمكى بولغان بولسا، ئۇ ئادەم ئېتىكاپ قىلغان بولسا مەن بىلەن. مەن بىلەن ھازىر ئېتىكاپ قىلىپ، مۇشۇنداق قىلغان بولسا، بۇ ئادەمنىڭ ئۆزى پەس، ئۇ ئېتىكاپ قىلغان يەرگە نېمە قىلسۇن؟ قايتسۇن. شۇنىڭ بىلەن بىز قايتتۇق دەيدۇ. يا ئۆيگە قايتسۇن دېگەن گەپ ئەمدى نېمە قىلغاندىكىن. شۇنىڭ بىلەن كۆرمىدۇق بىز دەيدۇ، ئاسماندا كۆرمەيمىز، ھېچقانداق بۇلۇتنى بىر پارچە كۆرمەيتتۇق. بۇلۇت يوقتى دەيدۇ. شۇنىڭ بىلەن بۇلۇتچۇ كەلدى. بۇلۇت كېلىپ قالدى. بۇلۇت كېلىپ ئاندىن كېيىن يامغۇر ياغدى، ھەتتاكى مەسچىتنىڭكى تۇرۇسىمۇ ئېقىپ كەتتى. شۇنداق بەك ئېقىپ كەتتى دەيدۇ. ۋە بولدى، بۇ مەسچىتنىڭكى تۇرۇسى خورمىنىڭكى شاخلىرىدىن ياسالغان ئىدى. ۋە تەكبىر نامازى ئۈچۈن نېمە قىلىندى؟ تەكبىر ئوقۇلدى. يەنى بامدات نامىزىغا. شۇنىڭ بىلەن كۆردۈم مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنى سەجدە قىلىۋاتىدۇ. سۇ ۋە لاينىڭ ئىچىگە، لايغا سەجدە قىلىۋاتقانلىقىنى نېمە قىلدى؟ كۆردۈم. ھەتتاكى كۆردۈم مەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ پېشانىسىدە لاينىڭكى ئىزىنىچۇ كۆردۈم ناماز ئوقۇپ بولغاندىن كېيىن. دەپ مۇشتاقچۇ نېمە قىلدى؟ دېدى. ئەبۇ سەئىد خۇدرى مانا مۇشۇ گەپنى نېمە قىلىپ بەردى؟ دەپ بەردى. ئاندىن بولغاندىن كېيىن شۇ لەيلەتۇل قەدىرنىڭ ئۆزى رامىزاندىكى ئاخىرقى 10ىنىڭكى نېمىنىڭ ئۆزىدە بولىدۇ؟ تاغ كېچىلىرى. 21، 23، 25، 27، 29. مانا مۇشۇ كېچىلىرىچۇ بولىدۇ. شۇ كېچە تەلەپ قىلىڭلار دەپ مۇشۇنداق نېمە قىلدىم دېدى. دەيدۇ ئەمدى. ئاندىن بولغاندىن كېيىن مانا رامىزاننىڭكى شۇ ھېلىقى لەيلەتۇل قەدىرنىڭ ئۆزى رامىزاننىڭكى ئاخىرقى 10نىڭكى تاغ كېچىلىرىدە نېمە قىلىدىكەن؟ ئۇ بولىدىكەن دەيدۇ ئەمدى. بابۇ تەھەررى لەيلەتۇل قەدرى فىل ۋىترى مىنەل ئەشرىل ئەۋاخىرى فىھى ئۇبادەتۇ. بۇ لەيلەتۇل قەدىرنى ئىزدەشنىڭكى بابىدۇر. تاغ كېچىسىدە ئاخىرقى 10ىدا. رامىزاننىڭكى ئاخىرقى 10ىنىڭكى تاغ كېچىلىرىدە لەيلەتۇل قەدىرنى ئىزدەش توغرۇلۇق كەلگەن نېمىدۇر؟ بابتۇر. شۇ كۈنى ئىزدەڭ دېگەن مەزمۇندىكى نېمىدۇر؟ بابتۇر دەيدۇ. مانا بۇ بابتا ئۇبادەت بىن سامىت رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن قىلغان نېمە بار؟ رىۋايەتچۇ بار. مانا ئۇبادە ئىبن سامىت رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ قىلغان رىۋايەتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق رامىزاندىكى ئاخىرقى 10ىنىڭكى تاق كېچىلىرىدە لەيلەتۇل قەدىرنىڭكى نېمە قىلىڭلار، مۇشۇنداقچۇ ئىزدەڭلار دېگەنتى. ئانداق بولغاندىكىن مانا مۇشۇنداقچۇ شۇ كېچىدە ئىزدەشچۇ كېرەك دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلغان بىزگە قۇتەيبە ئىبن سەئىد، دېدى قۇتەيبە، ھەدىس بايان قىلغان بىزگە ئىسمائىل ئىبن جەفەر، مانا بۇ ئادەم بولسا دېدى، ھەدىس بايان قىلغان بىزگە ئەبۇ سۇھەيل، ئەبۇ سۇھەيل بولسا ئۆزىنىڭ ئاتىسىدىن، ئاتىسى بولسا ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھادىن. شۇنداق دەپكى جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، تەلەپ ئىزدەڭلار سىلەر لەيلەتۇل قەدىرنى، رامىزاننىڭكى ئاخىرقى 10ىنىڭكى تاق كېچىسىدە نېمە قىلىڭلار؟ ئىزدەڭلار. ئىزدەپ شۇ كېچىنى قوپۇپ، ئاشتاقچۇ قىلىڭلار دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشتاقچۇ دېگەنتى دەيدۇ. يەنە دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلغان بىزگە ئىبراھىم ئىبن ھەمزە. دېدى ئىبراھىم، ھەدىس بايان قىلغان ئىبن ئەبى ھازىم ۋە داراۋەردى. يەزىدتىن رىۋايەت قىلىپ، يەزىد بولسا مۇھەممەد ئىبن ئىبراھىمدىن، مۇھەممەد ئىبن ئىبراھىم بولسا ئەبى سەلمىدىن، ئەبى سەلمە بولسا ئەبى سەئىد خۇدرىي رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن. بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مېنى قوشنا بولدى، رامىزاندا، يەنى 10دا، 10دىكى ئاينىڭكى ئوتتۇرىسى ئىدى. يەنى ئاينىڭ ئوتتۇرىسى بولغان رامىزاننىڭكى ئوتتۇرىقى 10ىدا مۇشتاق نېمە بولدى؟ رامىزاندا قوشنا بولدىكى، يەنى نېمە قىلدى؟ ئېتىكاپ قىلدى. مانا ئېتىكاپچۇ قىلدى. قاچانكى بولسا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئول بىر زاماندىكى مانا كەچقۇرۇن قىلىدۇ، 20 كېچىسى، رامىزاننىڭ 20-كېچىسى مانا تۈگەيدۇ. ماڭىتى، ئۇ 20، ئۆزى كەچقۇرۇن قىلىدۇ، 20 كېچىسىدىكى ئۇ نېمە قىلىدۇ؟ تۈگەيدۇ. يەنى تۈگىگەن 20 كېچىسى ۋە ئالدىنى قىلىدۇ. مانا رامىزاننىڭكى 21ى. 20 تۈگەپ، 21 ئالدىدا قالغان ۋاقتىمىزدا قايتتى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭكى تۇرىدىغان جايىغا نېمە قىلدى؟ قايتتى. شۇڭا قايتتى پەيغەمبەر ۋە قايتتى ئاندا بىر كىشى بىرتى مېنىڭ ئېتىكاپ قىلدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام بىللە ئېتىكاپ قىلغان بۇنىمۇ قايتتى. يا ئۆيگە قايتتى، يا تۇرغان جايىغا. ۋە جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنى تۇغان ئىدى ئايدا. ھالىتىكى مېنى نېمە قىلىدۇ؟ مېنى شۇ ئاينىڭ ئۆزىدە كېچىسى ئېتىكاپ قىلىدۇ. مېنى قايتىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ئېتىكاپ قىلغان ئاينىڭكى ئۆزىدە قايتىپ مۇشتاقچۇ قىلىتتى. شۇڭا شۇنداق قالدىكى، شۇ كېچىنىڭ ئۆزىدە قايتىپ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنىڭ بىلەن ئىنسانلارغا نېمە قىلدى؟ خۇتبە ئوقۇدى. خۇتبە ئوقۇپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارنى مېنى بۇيرۇدى. ئاللا خالىغان نەرسە ئۈچۈن بۇيرۇدى. ئاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، بىرتىم مەن ما 10دا، يەنى رامىزاننىڭ ئوتتۇرىقى 10ىدا مەن مۇجاۋىرەت قىلدىم، يەنى ئېتىكاپچۇ قىلدىم. ئاندىن كېيىن ئاشكارا بولدى ماڭا شۇكى، مانا مەن ئېتىكاپ قىلغايمەن، ما ئاخىرقى 10ىدا ئېتىكاپ قىلىش ماڭا شۇ نېمە بولدى، ئاشكارىچۇ بولدى. ئانداق بولغاندىن كېيىن، پەس بىر ئادەمكى ئېتىكاپ قىلغان بولسا، ئۇ مەن بىلەن، پەس ئۇ ئادەم مېنى قونسۇن، ئۆزىنىڭكى ئېتىكاپ قىلغان جايىغا قونسۇن. ئۇنى داۋاملاشتۇرسۇن، ئەمدى 10 تۈگىدى دېمەي، ما قېلىپ قالغان 10نىمۇ، ئاخىرقى 10نىمۇ ئۇنداق قىلسۇن. ۋە جەزمەن كۆرسىتىلدىم مەن ما كېچە. ئاندىن كېيىن ئۇنىچۇ ئولتۇرۇپچۇ ئۇنى ئۇنتۇلدۇردۇم. ما كېچىنىڭ ئۆزىدە ماڭا چۈشۈمدە ئاللا تائالا كۆرسىتىلدى. ئاندىن كېيىن ئۇنىچۇ ئولتۇرۇپ قالدىم. ئانداق بولغاندىن كېيىن بۇ لەيلەتۇل قەدىرنىڭ ئۆزىنى ئاخىرقى 10دا نېمە قىلىڭلار؟ تەلەپ قىلىڭلار. ۋە تەلەپ قىلىڭلار بۇ ۋىتىرنى، بۇ لەيلەتۇل قەدىرنى ھەر تاق كېچىنىڭ ئىچىدە تەلەپچۇ قىلىڭلار. ۋە جەزمەن مەن كۆردۈم مەن ئۆزۈمنى سەيدە قىلىۋاتىمەن، سۇ ۋە لاينىڭ ئىچىدە سەيدە قىلىۋاتىمەن. مۇشۇنى كۆردۈم. دېدى. شۇنىڭ بىلەن چىقتى كېچە، شۇ ئاسمان شۇ كېچىنىڭ ئۆزىدە مانا ھىلال ئاي چىققانچۇ ئىدى. ھىلال ئاي شۇ باتتى. ئاندىن كېيىن بۇلۇت كەلدى، شۇنىڭ بىلەن نېمە قىلدى؟ يامغۇر يېغىپچۇ كەتتى. شۇنىڭ بىلەن تۇردى، شۇنىڭ بىلەن مەسچىتنىڭكى ئۆزى، مانا ۋەكەفە ئەل مەسچىت. مەسچىت، شۇنىڭ بىلەن، يامغۇر ياغدى شۇ كېچىنىڭ ئۆزىدە. شۇنىڭ بىلەن مەسچىتنىڭكى ئۆزى ۋۇكۇپ. يەنى ئۇ مەسچىتنىڭ ئۆزى نېمە قىلدى؟ مانا، فەۋەكەفەل مەسجىدۇ فى مۇسەللا نەبى ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم لەيلەتە ئىھدا ۋە ئەشرىن. شۇنىڭ بىلەن مەسچىت پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ناماز ئوقۇيدىغان جايىدا 21 كېچىسىنىڭ ئۆزىدە نېمە قىلدى؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە تۇردى دەيدۇ ئەمدى. ۋەكەپە. دەيدۇ. ۋۇكۇپ. دەيدۇ. وكفى المسجد في مصلى 23. شۇنىڭ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ 21 كېچىسى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ناماز ئوقۇيدىغان جايدا مەسچىت ياكى تولدى. يامغۇر يېغىپ كېتىپتۇ. يامغۇر ياغقاندىن كېيىن مەسچىت في مصلى النبي صلى الله عليه وسلم ليلة 21 دەيدۇ. شۇنىڭ بىلەن كۆردى، مېنىڭ كۆزۈم پەيغەمبەر ئەلەيھىسسالامنى كۆردى. ۋە قارىدىم مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا، مېنى نېمە قىپتۇ؟ قايتىپتۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام سۈبھىدىن، ۋاھالەنكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ يۈزى مېنىڭ توشقۇچىدۇر. سۇ ۋە لاي ۋە سۇ جەھەتتە نېمە قىپتۇ؟ توشۇپتۇ. مەن بۇنى نېمە قىلدىم؟ مېنىچۇ كۆردۈم. دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ دەيدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن مەن مۇشۇ ھەدىسكە ئاساسەن، مەن مۇشۇ ھەدىسكە ئاساسەن، مەن بۇ لەيلەتۇل قەدىرنىڭكى ئۆزىنى بىز ئاخىرقى 10ىدا نېمە قىلساق بولىدىكەن، ئۇنى مانا تەلەپ قىلساقچۇ بولىدىكەن دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلغۇچى بىزگە مۇھەممەد مۇسەننا، دېدى مۇھەممەد، ھەدىس بايان قىلغۇچى بىزلەرگە يەھيا، يەھيا بولسا ھىشامدى، دېدى ھىشام، خەۋەر بەردى ماڭا مېنىڭ ئاتام. ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھادىن، ئائىشە بولسا پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن رىۋايەت قىلدى، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. تەلەپ قىلىڭلار دېدى. ۋە يەنە ھەدىس بايان قىلدى ماڭا مۇھەممەد، دېدى مۇھەممەد، خەۋەر بەردى بىزلەرگە ئەبدە. ئەبدە بولسا ھىشام ئۇرۋىدىن، ھىشام بولسا ئۆزىنىڭ ئاتىسىدىن، ئاتىسى بولسا ئائىشەمدىن. دېدى ئائىشەم، بىرتى پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنى مۇجاۋىر قىلىتتى. رامىزاننىڭكى ئاخىرقى 10ىدا ئېتىكاپچۇ قىلدى ۋە دەيتتى، تەلەپ قىلىڭلار لەيلەتۇل قەدىرنى ئاخىرقى 10ىدا رامىزاندىن، دەپ مۇشتاقچۇ دەيتتى، دەيدۇ ئەمدى. يەنە دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلدى بىزگە مۇسا ئىبن ئىسمائىل، دېدى مۇسا، ھەدىس بايان قىلدى بىزگە ۋەھەيب، دېدى ئۇ ۋەھەيب، ھەدىس بايان قىلدى بىزگە ئەييۇب، ئەييۇب بولسا ئىكرىمىدىن، ئىكرىم بولسا ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن، شۇنداق دەپ يازىمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى. تەلەپ قىلىڭلار سىلەر بۇ لەيلەتۇل قەدىرنى رامىزاننىڭكى ئاخىرقى 10ىدا لەيلەتۇل قەدىرنى. 29-ىسى قېلىپ قالدى. 27سى قېلىپ قالدى، 25سى قېلىپ قالدى. يەنى رامىزاننىڭكى قانچىسى؟ 21، 9 قېلىپ قالغان بولسا، يەتتىسى قېلىپ قالغان بولسا 23، مانا بەش قېلىپ قالغان 25. مانا مۇشۇ يەردە نېمە قىلىڭلار؟ تەلەپچۇ قىلىڭلار دەپ مۇشۇنداق نېمە قىلدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، دەيدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلدى بىزگە ئابدۇللا ئىبن ئەبى ئەسۋەد. دېدى ئابدۇللا، ھەدىس بايان قىلدى بىزگە ئابدۇلۋاھىد، دېدى ئابدۇلۋاھىد، ھەدىس بايان قىلدى بىزگە ھاسىم، ھاسىم بولسا ئەبى مىجلەزدىن ۋە ئىكرىمىدىن. دېدى بۇ ئىككىسى. دېدى ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇما، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بۇ لەيلەتۇل قەدىرنىڭ ئۆزى ئاخىرقى 10ىدىدۇر. يەنى توققۇزدىكى قېلىپ قالدى. ياكى يەتتىدىكى باقى قالدى. ياكى توققۇزدىكى يەمزىنى ئۆتۈپ كەتتى. ئۆتۈپ كەتكەن توققۇز كېچىدىكى ئۇ ئاخىرقى نېمە؟ ئۇ 10 دېدى ئەمدى. يەنى ئاخىرقى 10ىدىكى پىتىسىن يەمدىنى. توققۇزدىكى ئۆتۈپ كەتتى بۇ توققۇز. يەنى ئۆتتى. يەنى 10دىن كېيىن ئاش 29غىچە بار. ياكى يەتتىدىكى باقى قالدى. يەنى يەتتە كۈننىڭكى ئۆزىدە قېلىپ قالغان بىر كۈن بار، 23ى. مانا مۇشۇ كۈننىڭ ئۆزىدە مانا بار دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇنداق نېمە قىلدى، دېدى، دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن مانا مۇشۇ ئوقۇلغان ھەدىسكە ئاساسەن، رامىزاندىكى ھېلىقى لەيلەتۇل قەدىرنىڭ ئۆزى بولۇپمۇ رامىزاندىكى ئاخىرقى 10لىرىدا، يەنى تاق كېچىلىرىنىڭ ئۆزىدە ما يۇقىرىقى ھەدىس ۋە كېيىنكى ھەدىسكە ئاساسەن مۇشۇنداق نېمە قىلىدىكەن، بولىدىكەن دەپ مۇشۇنداق نېمە قىلىمىز، ئۇنىڭغا چۈشىنىمىز. ئانداق بولغاندىكىن لەيلەتۇل قەدىرنىڭكى ئۆزى بۇ قانداق بولىدۇ؟ لەيلەتۇل قەدىر ئۆزى شۇ تاغ كېچىدىچۇ بولىدۇ، رامىزاندىكى ئاخىرقىچۇ 10ىدا دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، شۇ لەيلەتۇل قەدىر كېچىسىنىڭكى قانچە كۈنى بولىدىغانلىقىنىڭكى ئۆزىدە ئىختىلاپ باركەن. ئۆلىمالار بۇنىڭدا شۇ 46مۇ ئۆلىمالىرىمىزنىڭ سۆزى باركەن. يەنى بىرسى ئايسى دەيدۇ، بىرسى مانا دەيدۇ، شۇنداق. بابۇ رەفئى مەرىفەتى لەيلەتۇل قەدىر لىتالاھىن ناسى. مانا بۇ لەيلەتۇل قەدىرنى تونۇشنىڭكى كۆتۈرۈلۈپ كېتىشىنىڭ بابىدۇر، ئىنسانلار ئۇرۇشقانلىق جەھىتىدىن. تالاھا، يەتالاھا، ھەم لاھا، لاھا، يۇلاھى، مۇلاھاتەن دەيدۇ، يەنى ئۇرۇشقانلىقنىڭ ئۆزىنى نېمە دەيدۇ؟ ئەرەبچە تالاھى دەيدۇ. يەنى ئىنسانلار ئۇرۇشقانلىق جەھىتىدىن لەيلەتۇل قەدىرنىڭكى قايسى كېچىسى بولغانلىقى ئېنىقتى. بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇقتۇرۇپ بەردى. لېكىن ئۇرۇشۇپ قالغانلىق سەۋەبىدىن مۇشۇنداق نېمە قىلغان، ئۇ كۆتۈرۈلۈپ كەتكەن. مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە؟ باب بۇ دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بەردى ماڭا مۇھەممەد مۇسەننا، دېدى مۇھەممەد، ھەدىس بايان قىلىپ بەردى ماڭا خالىد بىن ھارىس، دېدى ئۇ خالىد، ھەدىس بايان قىلىپ بىزگە ھۇمەيد، دېدى ھۇمەيد، ھەدىس بايان قىلدى بىزلەرگە ئەنەس، ئەنەس بولسا ئۇبادە سامىتتىن، دېدى ئۇبادە. چىقتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا بىزلەرگە لەيلەتۇل قەدىرنى خەۋەر بېرەي دەپ ئۆزىنىڭكى ئۆيىدىن مەسچىتكە چىققان ئىدى. شۇنىڭ بىلەن ئۇرۇشۇپ قالدى ئىككى ئادەم مۇسۇلمانلاردىن. بىرسى، نېمە، كەئب ئىبن مالىكمۇ، يەنە بىر ئادەم، ئىككىسى ئىكەن. شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مەن چىققان ئىدىم مەن، سىلىگە لەيلەتۇل قەدىرنى خەۋەر بېرەي دەپ چىققان ئىدىم. شۇنىڭ بىلەن پالان پالان ئادەم ئۇرۇشۇپ قالدى. ئۇرۇشۇپ قالغاندىن كېيىن شۇنىڭ بىلەن كۆتۈرۈلدى. بۇ لەيلەتۇل قەدىر مېنىڭ قەلبىمدە شۇ كۆتۈرۈلۈپ كەتتى، دەيدۇ ئەمدى. ۋە ئۈمىدكى شۇكى بولغاي، بۇ كۆتۈرۈلۈش سىلى ئۈچۈن نېمە بولغاي؟ ياخشى بولغاي. شۇ ياخشى بولغانلىق سەۋەبىدىن شۇ ئاللا تائالا مېنىڭ قەلبىمدە كۆتۈرۈۋاتقان بولۇشى ئۈچۈن مېنى مۇمكىن. بولمىسا شۇ لەيلەتۇل قەدىرنىڭ ئۆزى مېنى شۇ بىر كېچىدە مۇئەييەن بولغان بولسا، قالغان ھەممىنى تاشلىۋېتىپ، قانداق قىلغان گەپ ئۇ ئادەملەر قالغان ئىبادەت كارى يوق بولىدۇ. مانا بۇ ئېتىبار بىلەن مۇشۇنداق بولغان بولۇشى مۇمكىن. ئانداق بولغاندىن كېيىن تەلەپ قىلىڭلار سىلەر شۇ لەيلەتۇل قەدىرنىڭ ئۆزىنى توققۇزىنچى، يەتتىنچى ۋە بەشىنچى كېچىلىرىنىڭ ئۆزىدە، مانا ئاخىرقى 10ىنىڭكى مۇشۇ يەردە نېمە قىلىڭلار؟ تەلەپچۇ قىلىڭلار دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداق دېدى. يەنى توققۇزىنچى كېچە دېگەن نېمە دېگەن گەپ؟ توققۇزىنچى، 21ى. توققۇزىنچى كېچىسى كەپ قالغان. 27 دېگەن 23. 25 دېگەن، بەشىنچىسى دېگەن 25-كېچە دېگەن بۇ نېمە قىلىدۇ؟ گەپچۇ چىقىدۇ ئەمدى. بابۇل ئەمەلى فىل ئەشرىل ئاۋاخىرى مىن رامىزان. مانا بۇ ئەمەل قىلىشنىڭكى بابىدۇر، رامىزاننىڭكى ئاخىرقى 10ىدا قانداق ئەمەل قىلىمىز؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە ئەلى ئىبن ئابدۇللا، دېدى ئەلى، ھەدىس بايان قىلىپ بىزگە ئىبن ئۇيەينە، بۇ كىشى بولسا ئەبى يەئفۇردىن، بۇ كىشى بولسا ئەبى زۇھادىن، بۇ كىشى بولسا مەسرۇقتىن، مەسرۇق ئائىشەمدىن. دېدى ئائىشەم، بېرىتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قاچانكى 10ى، رامىزاننىڭكى 10ى كىرسە، چىڭىتتى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭكى ئىشتىنىنىڭكى بېغىنى. مىئزەر، يەنى ئىشتىننى. ئىشتىننى تاز چىڭ تۇتۇپ، مۇشتاقچۇ قىلدى. يەنى پۈتۈن ئىبادەتنىڭكى، شۇ نېمە قىلدى؟ پۈتۈن باشقا ئىشنىڭكى ھەممىنى تاشلىۋېتىپ، بۇ رامىزاننىڭكى ئاخىرقى 10ىغا ناھايىتى جىددىي ئىبادەتچۇ قىلىتتى. ۋە تۇرگۇزتتى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭ كېچىسىنىچۇ تۇرگۇزتتى. يەنى كېچىچۇ ئۇخلىماي ئىبادەتلەرنىچۇ ئۆتتى. ۋە ئويغىتتى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭكى ئەھلىنى. يا بىللە ئېتىكاپ قىلغان ئاشۇ ئاياللىرىنى ياكى بولمايدۇ بىللە ئېتىكاپ قىلمىغان بولسىمۇ، مانا ئۆزىنىڭكى ئۆيىگە كىرىپ، ئاياللىرىنىڭ قېشىغا كىرىپ، ئويغىتىپ، مانا قوپۇڭلار، مانا رامىزاننىڭ ئاخىرى بولۇپ قالدى، لەيلەتۇل قەدىر كېچىسى ئۆتىدۇ. بۇ كېچىنىڭ ئۆزى ناھايىتى ئۇلۇغ. مانا زىكىر تەسبىھ ئوقۇڭلار، مانا قۇرئاننى ئوقۇڭلار، مانا ئىلىم ئوقۇڭلار دەپ مۇشۇنداق نېمە قىلاتتى؟ قىلاتتى دەيدۇ. ئانداق بولغاندىكىن بىزمۇ مانا شۇ رامىزاندىكى بولۇپمۇ ئاخىرقى 10ىدا ئېتىكاپ قىلىشىمىز ئەڭ نېمە ئۇ؟ ياخشى. شۇنىڭ بىلەن بىرلىكتە، يەنى بولۇپمۇ قۇرئان ئوقۇش كېرەك. چۈنكى ئۇ ئاينىڭكى ئۆزى قۇرئانى كەرىم چۈشكەنلىك سەۋەبىدىن كاتتا بولغاندىكىن، مانا بۇ ئېتىبار بىلەن زىكىرنىڭكى ئەڭ كاتتىسى قۇرئان. قۇرئاننى داۋاملىق نېمە قىلىشىمىز كېرەك؟ ئوقۇپچۇ تۇرۇشىمىز كېرەك. بۇنىچۇ غەنىيمەتچۇ بىلىشىمىزچۇ كېرەك. مانا ئاللا تائالا ھەممىمىزنى مۇشۇ لەيلەتۇل قەدىردىن ئىبارەت بولغان، مۇشۇ لەيلەتۇل قەدىرنى تېپىشقا ۋە ئۇنىڭغا مۇيەسسەر بولۇشقا، شۇنىڭدەك رامىزاندا مانا كېچىچە مانا ئىبادەت قىلىپ، ئاللانىڭ رەھمىتىگە ئېرىشىپ، بىزنىڭكى مەقسىتىمىزگە يېتىشكە ئاللا تائالا نېسىپ قىلسۇن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.